بلا فريون وقوقي دخل والخي وعبي بلا فريون وقوقي دخل والخي وعبي مرات الخي تبقي زماني محبي زلخي تربي تخدعوا بس بس عليني تسمعني تخدعوا بس عليني تسمعني سلام تخاتلتنا إذا channel كما يتخونوا تبوك تكونوا ناي وتر تمنيتنا بحقناني ولومي كمزي نريو زلنا مخفتي كما يزبلوا نفعات زمرتك بلامي خل علو كل جن تباب حدنا تزبير ترى تشعت بهيرات كنبل كلنا بأفكار رايدي كنا بتكبرون بتينا أملاخ سبون نتحدنا تزبير ترى زت أمر أنت سرحه تبوق نجار يسرح تدرافاي نتحدنا تزبير ترى أنت سرحه سناي نجار يسرح بهيمانوت مسلم النادي بهيمانوت كريست النادي بكل من قدي حزبتات إيرترا حزب إيرترا حدنا تحيلو خيد نزجبر سرح عبى كبر لنا أنا مزمور تسفاز اللوا نيرترا دما نبصبو قطع صليم كده أنا حزن كأنتي تاع نب حجوس نب عوتن ناخذ كيد سناي تمنيز اللوا سلزي thank you I felt أمني زي مزمور على السوشيال ميديا سلزرا هواي كل سب أبزل اللوا نحدنا تزبير ترى تسريحو حدنا صيلك بأفكار مبالط رايك كنا أبتك بار كنت أبارة الله سنة ببدما عبس راح يزلوا كبري هبون كل ميدالي بزي قدس أنت عينت هيمانوت هلوم أنت عينت قال له نخبرز بيرترا نفقرز بيرترا كسب سرحو سبونا قريت سرح أنا ناتي مرداتا كوميو نايلو معرستي أزيا قداسي أبزو بانا زفت أمزلو إيرترا تخدو زلا من قد دما بعمقوت نزك ساب زي فلتكا جيجا سيلوسيتكا جيجا حبريتا حسكا جيجا مرداتا حسكا كيس لتخليو we have to understand geopolitics كما يغير له نزيد ما سامودا تمساي صنعوا لا يقبروا support قبروا ناتكم دقف دمال ولا قداسنا. Lebanese army says it's now in complete control of the Khartoum state after clearing it of the paramilitary rapid support forces. The announcement comes nearly 2 months after the military captured the capital. Sudan's army and the RSF have been fighting for control for more than 2 years. The conflict has killed tens of thousands of people. Aid agencies say the country is facing the world's worst humanitarian crisis. Hibba Morgan has the latest from Khartoum. زي ناي بحكي أجرامي كنتاتنا نرزلنا سراويت ناي السودان نخارتو ملو بملو كم استقوطاتران حزب السودان دما عبي حقوس عبد استا عبي ناي تسفا جرا زرعي اللو كنتاتنا نرزلنا زي حدا عبي فتساميو نحزب السودان نقربيت حزب السودان ترايدي كونه نعنا نيرتراويون عبي ترقم زلويو مغنياتو هذا جنيا حيلي نبي إيرترا قصو كتسقع زدلي حلمنا إيرترا في بحرنا إيرترا قريتش تنزدل حيلي ونيرو تحيل تدما إيرترا والملومة تتداو كانت ديبلا أجد أساس خونه دقف دحرم هبا أبحيدة توارح نخارتم قال كفالة قطاطي رزنا برا سراويتنا السودان نتي ناي دعم شرع ويونتي RSF زبال زلو حيلي بحميتن بإمارات زدقف كاب كارتوم بونكو إيروم كم زبصوه زقلس حبريتا نتو سوشيال ميديا ملي يقولون this is ناي بحكي أقداس حبريتايو نستوى السنة جزء ود مدني ناب مدني بس يحون قد عارف قصو ناب كسلا قصو زمر الشلو زنبرة جزيو البرهان ناي عقل صبت ناب إيرترا خير بجا خاصي ترى نزع عيناتو مزبلة إيرترا دما أجو أبغنا خالنا كسب مودا تكن حق زكاينا دحر زبلوه ويون ذهبوا بالسرعة زمز أكونتاتنا نرزلنا عبلوت ناي السودان ميزان ناي حيلي تغيروا أبزوانزي سراويت ناي السودان ملو بملو لكتما كارتوم كم استقوطاترا نستيت كتمات راه يكون استيت ناي كارتوم اندرمان بحري كم ما خرطوم ناسا حميتن ناتو شفران تغليلو تسعيرو كابت بوتا كم زوزه يزن غرزلو سراويت ناي السودان حلفناتو ذهبوا مجلسك كنسمع بزي سمعوا بزي وقاتلوهم يعذبهم الله بأيديكم ويخزهم وينصركم عليهم ويشفي صدور قوم مؤمنين ويذهب غيظ قلوبهم ويتوب الله على من يشاء والله عليم حكيم. صدق الله العظيم. كرامة الوطنية تواصل وداعميه كم زنريز لنا بزحت وجنات نزي عودنا السودان بزيادة تحقسوا لنا لنا حزب السودان العلمان نمز حقسوك هون كله إيرترا ترايقنا يكون انت حقسا زلا بزحت سبات زينا حدقنا أكايدانا إمارات بروحو قطع متدسعنحو لعول سقاتن سكفتان
ቅርሕንትን ፈጢሩሎም ዝነበሩ ሓይልታት ኣብ ልዕሊ ኢማራት ዝወስድዎ ዘለዉ ዲፕሎማስያዊ መርገፂ ፖለቲካዊ መርገፂ እንኳላይ ቁጠባዊ ስጉምቲ ብዙሕ ሰብ ናብ ዩኤኢ ናብ ዱባይ ገፅና ከይንገይሽ ዝብል ዘሎ ምክንያቱ ሃገር ድሕሪ ሃገር ኣብ ኣፍሪቃ ዘፍርስ ዘሎ ሓይሊ ኣብ ቀዛ ንዝፍፀም ዘሎ ዝጭፍጭፍ ዘሎ ናይ እስራኤል ሓይሊ ድማ ዝድግፍ ዘሎ ሓይሊ እንድሕሪ ኮይኑ እዚ ሃገር እዚ ዕላምኡ ኣዝዩ ሓደገኛ ስለ ዝኾነ ብዝተኻለና መንገዲ ብናትና ኣገባብ ነዚ ኣካይዳ ናይዚ ክንኩንኖ ኣለና ዝብል ካምፔይንስ እናበርትዐ ዝኸይድ ዘሎ እዩ ስለዚ እንታይ መግለፂ መንግስቲ ሱዳን ዘውፅኦ መግለፂ Sudan's armed forces announced full liberation of Khartoum state from al-Dagalos militia እዚ ካብ ሕሜቲ ዝምራሕ ዝነበረ ሚሊሻ ንብሙሉኡ እቲ ስቴት ናይ ካርቱም ናፃ ውፅኢ ወሎ the general command of the Sudan's armed forces announces today ዕለት 10 ወርሒ 2015 the full liberation of Khartoum state from all elements of the al-Dagalo militia in a statement issued by the office of the spokesperson, the army hailed this moment as a major victory in what it described as a war for national dignity. ናይ ብሓቂ ኩናት ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ዕጡቕ ሚሊሻ ናይ ሕሜትን ዝካየድ ዘሎ ኣብ ዝበርትዕ ረስኒ ኣብ ዝሓየለ ረስኒ ኣብ ዝበርትዕ መድረኽ ኮይኑ ይካየድ ከም ዘሎ እዩ ዝንገር ዘሎ قربت لي نسمع عمك كابت مجلسي الجزيرة زجبروا كنرمى نايدوتش فيلو ببزح وجناتي كافر زخون زلو The announcement by the Sudanese army that the capital is now under its full control and free from rebels, as per their words, comes after days of heavy battles between the Sudanese army and the paramilitary rapid support forces in a Salha area in southern Omdurman. Now, Salha in the capital Khartoum was the last remaining major RSF stronghold and home to one of its largest military bases. The army has been making gradual advances in Al Salha area over the past few days until it was able to take control of the area completely from the paramilitary rapid support forces in the early hours of Tuesday morning. The army also said it was زي نريو زلنا عود دحري كبيت كوينات نتينا مودة عردي دارجا نكلت عمتيو سراويتنا حميت خارتوم تقاصاصير وانير تكوينات مستجمرة دحرستو سنوار مستقاصاصرا كارتوم ناتو ملو بملو تقاصاصيرو ناب مبرق قصو ناب كسلا قصو يمرش كم زنبرة ناب بور سودان نبر كارتوم كابزو قاصر سراويتنا السودان تقلال لا يقدفونير خارتوم لذي دحري كلت عمت حدش من قصاص محيدة توارح بزجبرو سقمتي إذا سقمت زي دما نكلت عمل سعودية ديك حجزو جبس ديك حجزو إيران دو حجزو راشا دو حجزو زبها زربان يريو ولا حنت لو تيمسأل ولا حنت لو تأيم سأنيرو تا والثاني تنزع ودو كينات نزمي زاو كينات صغيرت ناب إيرترا خيدو مس إيرترا ناب كسلا قصو يدفس لزنبرنا حميت حيل إيرترا ني حميت ون أي مسمر يناب إيرترا جسكا نكسلا جسكا تجبر زلها من قصاص أي مسمر يو دحرم بالو نابو عزوس لتجمره إيرترا نتسراويت ناي السودان زدل متحققاس جيراتو الهند بتكاي كونن نوي حوان أفتدوباتنا إيرترا زغمتو حزبنا تناي بين عامر زبهال كمون حدارب زبهال حزبنا إيرترا ناي السودان كل تيجي تحاسس بس لازلو بدوية نبلو بزوم حزب زياتهم بفلاي تاف السودان زغمتنا بإيرترا نبحاوز بنا تومتيو بمنجس إيرترا دقف وهابن نوي حوان سلازي زسلت أنا سراويتن زدلدلة بنا إيرترا وتهدراوي فيلوزفي زسلت أنا حيلك كم زنبرة مجنزاب يدلي أمين أبزح جزء كريوس أنا هنا من البات حنت فيديو نيراتني ترخيبها يا أبزك بكمي السراويتنا السودان كمية عينة سلت أنا يوهاب كم زنبرة بوجن إيرترا أبتفل عليها قات أمي يقولون يوتس نيريو هندبت هيكون نزعجي ريوز لنا في السامي بقص بتجات مجرنا تراين وصدو I will search that أربعة راتب ما يجمل هذا كده هذا تعلق زيب الرايو كم تري وزن لهم إذا سراويت زي إيرترا تسلطنو زنبرة سراويت مخانون سلطانا إيرترا دما تكباراون نايمت مامن مبزعتنا بس حواز حلفنا در أنا أيو روكيت ساينس هيكونن وتهدر مالت تتأمامك خون الله مجمريا أبساوا كتقل مخلقة تتسحين تي تفتراوي بدهو نعوك مكد زغل نحرقينو كالا يدما وتهدروا تعليمنا إيرترا نبحكي حيال من سيك فتر زغل حيال سبك فتر زغلي حيال سب دماي حيال وتهدر كون زغل سلازي فيلوزوفنا إيرترا كوينات لاقص يكونن بوش اب تسعوتلو ويكا كراتو تسعوتلو بوتا كم زي كوني فولتي من كوينات كا اب إيرترا زعلم ثورانا إيرترا تاريخنا إيرترا نكوينات بوغير زفلت بس لازم كوينات بدهيو
بقع زغر غير كاريخا نغرات تصميم كا بمخادي تميتن سمن بمصوار دي خايخا نوجد لو تخون نبر ساكت كم زناي كالات ناي بعد السودان سراويت نريد نبرنا صيل كاكا كن قال لك داونتن كوابتني كسلد عندركا ناي حدا معلتي كنتاتون كتصاور زي تخلت خوينكا ترغم يبلون سلازي كم زن نريد زلنا منكس ኤርትራ ነዚዮም ሰባት እዚያቶም ብዝተፈላለየ መንገዲ ዘድልዮም ፕራክቲካል ሓገዝ ገይሩሎም ነይሩ እንታይ ካብ ወፃኢ ንኩናት ክቕይሮ ዝኽእል ሰራዊት ስለ ዝኾነ ድማ እዚ ኣብ ሱዳን ንሪኦ ዘለና ባይ ዘ ወይ ኣብ ሱዳን ብዙሕ ነገር ኢና ንሰምዕ ዘለና እዚ ሕጂ ዝረአ ዘሎ ናይ ሱዳን ጠብለልትነት ናይ ሕቶ ናይ ኣፅዋር ጥራይ ዘይኮነስ ኣብዚ ለንቀነ ሓድሽ ሓበሬታ እውን ወፂኡ ኣሎ እዚኣ ስምዕዋ ከነተሓሓዘልኩም ስለ ዝኾነ እዚ ሕጂ ዝግበር ዘሎ ፍፃመ ድማ ብቐጥታ ንኤርትራውን ዘገድስ ምዃኑ ክትፈልጡ ክትክእሉ ኣለኩም ፅምዶ ክበሃል ከሎ ካብ ዜሮ ዝተበገሰ ኮንሰፕት ከም ዘይኮነ بمنظومات كامله في كنترولرز بتاعت البشيرات ودي بشيرات استراتيجيه بعيده المدى እዚ እንትሪእዎ ዘለኹም ካብቶም ናይ ዕጡቕ ምልሻ ናይ RSF ክሃድሙ ከለዉ ዝገደፍዎ እዩ ሶፊስቲኬትድ ኣፅዋራት ናይ ድሮናት መቆፃፀሪ ናይ ድሮናት እቲ ኬሚካዚ ድሮናት ዝተፈላለየ ካብ ኢማራት ከም ዝመፀ እኹል መረጋገፁ ዘለዎ ነገራት ከም ዝማረኹ ሱዳን ኣማሪኽና ጥራይ ዘይኮነስ ብቪድዮ ሰኒዶም ናብ መላእ ዓለም ይሰድዎ ከም ዘለውን እዚ ንሪኦ ዘለና ኩነታት ድማ ካብ ግዜ ናብ ግዜ ንኢማራት ዓብዪ ዳሜጅ ናይ PR ይፈጥረላ ከም ዘለውን ዓብዪ ዕንወት ናይ PR ይፈጥረላ ከም ዘለውን ውፅኢት ናቱ ድማ ኢማራት ኣብ ዓለም ዘለዋ ስእሊ ኣብ ዓለም ዘለዋ ክብሪ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እናተተንክፈ ይኸይድ ከም ዘለውን እዚ ከዓ ሓደ ካብቲ ኤርትራ ነዚ ፅምዶ እዚ ነዚ ኩነታት እዚ ተገዲሳ ንኽትሪዮ ዘገድዳ ዘሎ ኩነታት እዩ ምክንያቱ also said it was able to recover weapons and ammunition that were used by the paramilitary, including drones and jamming systems that have been in possession of the paramilitary rapid support forces. We have seen the conflict evolving over the past few months. كم تريوا طلعكم عبزونا نمتيلكم نيري ازدي نريو زلنا اتي سراويتنا امارات سراويتنا RSF بزح حاجزات يركب كم زنبرن تحاجزات دما درونات رايدي كونسي جامينج سيستمز نت تكنولوجي نت كوينات كحجزو زغل كل عينه تكنولوجي يوهبكم زلون نعوك مارخ كلو بتحاده كم جبتي ني امارات تقبرو زلا متتتاوب تكوينات انا ايده يؤتي لغون تبلو زلا بقلتي بدرجه عالم نختك على زقبر كون كله بخالد ما ان كل يتتقبرو زلا متتتاو وصيت كم زي بلو يزقبر زلو I mean this is a very very fundamental نزي كونتات زي سودان اما غابايا ناي سكيورتي كونسل ون انتخونه ني امارات اب تدغاغامي اب بيت فردي يكون اب كلمه غابياتات كتكساينا نرزلنا هاجرات عرب دما نزي كونتات زريهم كله اسكيطوم አለው ምክንያቱ ኢማራት ትዝውሮ ብዙሕ ነገር ስለዘሎ እቲ አረብ ሊግ ዝበሃል ፈፂንካ ፓራላይዝድ ይኮይኑ ዘሎ ሱዳን ናይ ሱዳን ወይ ካት አልቡርሃን መንግስቲ ሱዳን ወይ ሰራዊት ናይ ሱዳን ብግብፅን በአልቡርሃን በስዑዲያን ከም ዝድገፍ ክፍለጥ ከሎ በቲ ድማ ኢማራት ትድግፎ ደላ ብድሕሪ መጋረጃ ድማ ዲፕሎማቲክ and political clout ዝበሃል ሓይሊ ስለ ዘለዎም ማኒፑሌት ናይ ምግባር ክእለት ኣለዎም ሕጂ ተወሳኺ እዚ ንሪኦ ዘለና እንታይ ከሲሱ ለሱዳን እዚ ኣብ ፖርት ሱዳን ዝተረኣየ ከቢድ መጥቃዕቲ ኣብ ዝሓለፈ እዋን ዝተገበረ ካብ ነትስ ናይ ሱዳን Sudan's UN envoy Al-Harith Idris has accused the UAE of launching the May 4th drone strike on Port Sudan. He claimed the attack was carried out from UAE military base using MQ-9B or MQ-9 drones and suicide UAVs with logistical support from Emirati naval vessels in the Red Sea. ስለዚ እቲ ኣብ ፖርት ሱዳን ዝተኻየደ መጥቃዕቲ ኢማራት ናታ መራኸብ ኩናት ኣብ ቀይ ባሕሪ ዘለዋ ነቲ ኤር ዲፈንስ ሲስተም ናይ ወይ እውን ዝኾነ ዲፈንስ ሲስተም ናይ ሱዳን ጃም ብምግባር እቲ ዝተገበረ መጥቃዕቲ ካብ ዕጡቕ ጉጅለ ናይ RSF ዝተበገሰ ጥራይ ዘይኮነሲ ተወሳኺ ኢድ ደገፍ ካብ ኢማራት ኣብ ቀይ ባሕሪ ካብ ዘለዎም ቤዝ ዝገበርዎ ከም ዝነበረ ዝነግር ዘሎ እንታይ ዝነግረና ዘሎ እዚ እቲ ኢማራት ዝበሃል እቲ ኢዱ ክሳዕ ክንደይ ክዝርጋሕ ከም ዝኽእልን ነቲ ቅዲ ዝደልዮ ዘሎ ዕላማታት ምህራም ክንምንታይ ርሕቀት ይኸይድ ከም ዘሎን ስለዚ እዚ ሓይሊ እዚ ናባና እንተቐሪቡ ንዓና ክንምንታይ ደንጀር ከም ዘለና ብወገን ኢትዮጵያ ንዓቢ ዝውር ዘሎ እቲ ሓይሊ ንሱ ምዃኑ ኣብ ሶማል ዘሎ ዕግርግር ዝመርሕ ዘሎ እሱ ከም ዝኾነ ኣብ ሊብያ ዘሎ ዕግርግር ከም ዝረስን ገይሩ ዘሎ ንሱ እዩ ኣብ የመን ዘሎ ሽግር ከም ዝበስ ገይሩ ዘሎ ንሱ እዩ ሱዳን ንሪኣ ኣለና ንኢትዮጵያ ድማ ዳርጋ ንኣብዪ ኣሕመድ ሙሉእ ብሙሉእ ተቆፃፂሮሞ ዘለዎ እዮም
ስለዚህ አከምዝ መድረኽ ኤርትራ እዚ ሓይሊ እዚ ናብኣ ንኸይቀርብ እንተቐሪቡ ድማ ሓይሊ ስለ ዘለዎ ብዙሕ ዕንወት ክፈጥር ከም ዝኽእል ኤርትራ ክስዕራ ከንበርክኻ ይኽእል ኢልና ብፍጹም ክንሓስብ ኣይንኽእልን ኣይኮነን ኢማራት ናይ ተባሃለ ሓይሊ ይኮነ ናይ ኣማይት ዓመታት ዕቑር ሓይልን ገንዘብን ዘለዎም በዓል ኣሜሪካ እውን እንትኾነ ነታ ብኤርትራ ዘሎ መንግስቲ ከፍርስዎ ኣይከኣሉን ህዝቢ ኤርትራ በዲሎም ህዝቢ ኤርትራ ኣጥሚዮምን ኣሸጊሮምን እዮም ነቲ መንግስቲ ኤርትራ ግናቕ ከብልዎ ኣይከኣሉን ሕጂ ናይ ኢማራት ሓይሊ መፂኡ መንግስቲ ኤርትራ ቀይሮ ኢሉ ዝኣምን ኤርትራዊ የለን ወላ እውን ኣብቲ ደበ ተቃውሞ ዘለዎን ኣየምኒ እንታይ ግን ክፈጥር ይኽእል ነቲ ሽግር ነቲ ዕንወት ነዚ ሕጂ ናይ ቁጠባ ሕውየት ዝግበር ዘሎ ነዚ ናይ ኤሌክትሪክ ፅቡቕ ተስፋ ንረኽቦ ዘለና ንዑታት ኣብ መበልሻው ዓበ ግደ ክፃወት ይኽእል እዩ እዚ ከዓ መን ይደልዮ ነዚ ስለዚ ኤርትራ ትገብሮ ዘላ ፅምዶ ብየማን ይኹን ብፀጋም ንኤርትራ ካብ ዝኾነ ይኹን ኣንዳር ኣካይዳ ድሕነት ክባ ዝኽእል እዩ መጠን እቲ RSF ካብ ኤርትራ ፀቢቑ ዝረሓቐ ድሮናት ናቱ ክኸዶ ዝኽእል ራሕኪ ክገብሮ ዝኽእል ወላ እውን ጌጋ ካልኩሌሽንስ ኤርትራ ክትከላኸሎ ይትኽእል እያ ማለት ኣይኮንኩን ግን ወላ እውን እቲ ጌጋ ካልኩሌሽንስ ዝግበር ንዑ ንምውጋድ እውን ዓብይ ሓገዝ ክገብር ይኽእል እዩ ኣብ UN ዝተዘርበ ዘረባ እንተላ ኮይና ኣብዚኣ ክበኩም እየ ኣደንጋ ተዋን ምስለን ሓንቲ ቪድዮ ነይራ ብሓፈሻ እዚ ንሪኦ ዘለና እዚ ንሰምዖ ዘለና this is a very very ኣገዳሲ መድረኽ ኮይና ኢና ንሪኦ ዘለና ህዝቢ ሱዳን ኣብ ከመይ ወዲቑ ኣሎ ምንታ ንኽበርሃልኩም እዚኣ ስምዕዋ Violence has caused the world's worst humanitarian crisis. Well, for more now. ኣብ ሱዳን ዝነበርካ መብዛሕትኻ ትፈልጦ ኢኻ ኩነታት ናይ ሱዳን ብፍላይ ካርቱም ኣነ ዝነበሩ ኩሉ ናይ ብሓቂ ኣብ ምቾት እዮም ጠንቀላዕላዕ ዝብሉ ነይሮም ነዳድናቶም ከም ድሌቶም ዝጥቀምሉ ዝነበሩ ግዜ እዩ ሃብትስ ብጣዕሚ በዚሕዎም ይዕገርግሮም ነይሩ ይዝከረኒ ገለገለ ሰብ ካብ ስዑድያ ናይ ሰራሕተኛታት ናይ ገዛ ካብ ስዑድያ ንሱዳን ዝመፅኣሉ ግዜ ነይሩ ምክንያቱ ደሞዝ ናይ ሱዳን ይሓይሽ ስለተባሃለ ናፅነት ናይ ሱዳን ካ ስለ ዝሓይሽ እናተባሃለ ስለዚ ሱዳን ክልተ ግዜ ከም ዝተራየት ኢና ንርኢ ዘለና ከመይ ዝበለት ሃገር ኣብ ዝገደዳ ዓዘቕቲ ወዲቓ ኣላ ስለምንታይ ከምኡ ወዲቓ እንታይ እቲ ምክንያት ንሱዳን ኣብዚ ዘውደቓ ኢልካ ምሕታት ድማ እዋናዊ ሕቶ ኮይኑ ዝስምዓኒ ኣብ ዓለም ናይ ዲሞክራሲ መብፅዓ ወይ እውን ንዲሞክራሲ ዘሊልካ ክትበፅሕ ኢልካ ትገብሮ ጉዕዞ ኣብ መወዳታ ኣብ ከመይ ዝበለ ዓዘቕቲ ከም ዘውርደካ ምግንዛብ የድሊ ኤርትራ ትወስዶ ዘላ ስጉምቲ ኣብ ከምዚ መድረኽ ድማ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ክርድኦ ክኽእል ኣሎ ኤርትራ ዘዋፅኣ ካልኩሌሽን እያ ትገብር ዘላ ብውሑድ ዋጋ ወይ እውን ብተመጣጣኒ ሂወት ናይ ኤርትራውያን ብዘይሃሲ ቁጠባ ኤርትራ ኣብ ሓደጋ ብዘይእቱ መንገዲ ትገብሮ ዘላ ደገፍ ነቲ ፀላየ ኣብ ዙርያ መፅኡ ብዙሕ ሽግር ክፈጥረላ ዝኽእል ንክውገድ ጎረቤት ሃገር ድማ ሰላምን ርግኣትን ንክረኽቡ ሱዳን ሰላምን ርግኣትን ተረኺባ ኤርትራ መተንፈሲ ትረክብ እንተኾነ ብሱዳን ዝንድና ንግድን ትገብር እንተዘየለ ድማ ብሱዳን ገይሩ ክመፅእ ዝኽእል ፀላየ ድማ ይውሕደልካ እወ ሚእቲ ሱዳን ሕጂ እውን ርግኣት ኮይና ንኤርትራ ናይ ርግኣታ መሰረት ክትከውን ትኽእል እያ ንብሎ የብልናን ኣብ ነፍስና ኢና ክምርኮስ ዘለና ግን ጎረቤትካ እንድሕሪ ትርምስ ኮይኑ ናይ ዝኾነ ይኹን ናይ ወፃኢ ሓይሊ መፃወቲ ይኸውን ሽዑ በቲ ጎረቤትካ ገይሩ ድማ ኩሉ እከይ ግብሪ ናባኻ ይመፅእ ተቃዋሚ ድዩ ወላ ሬጂም ቼንጅ ዝደሊ ድዩ ብጎረቤትካ ገይሩ ይመፀካ ጎረቤት ህዝቢ ክሳብ ዝኾነ ድማ ዘመሳሰሎ ብዙሕ ስለ ዘሎ ንኽትቋፃፀሮ ከቢድ እዩ ስለዚ ሕማቕ ንቓዕ ብጎረቤትካ ንኸይመፀካ ምክልኻል ማለት ንጎረባብትኻ ኣመና ምፍቃር ጥራይ ደይኮነ ንነፍስኻ ንድሕነትካ እውን ልዑል ኣገዳስነት ዘለዎ እዩ በዚ መቓል እናተረዳናዮ እንድሕር ኸይድና ድማ እቲ ኩነታት ጎረቤት ሓዊ ሱዳን ዝረኽቦ ዘሎ ካብ ዝነበሮ መከራ ወፂኡ ናብ ከምዚ ፅቡቕ ክኸይድ ከሎ ንዓና ንኤርትራውያን ብቐጥታ ብተዘዋዋሪ ረብሓ እዩ ዘለና ኤርትራ ትገብሮ ዘላ ኣስተዋፅኦ ድማ ኣብ ባይታ ርኡይ ለውጢ የምፅእ ስለ ዘሎ ኤርትራ ብዙሕ ተመክሮ ትገብር ኣላ ካብዚ ኩነታት እዚ ሞደርን ዎርፌር ዝበሃል ዘሎ ዘበናዊ ኩናት ዘበናዊ ኣፅዋር ዘበናዊ ቴክኖሎጂ ወላ ኮነ ዓውዲ ኩናትን ንሚዛን ኩናትን ክቕይሮ ዝኽእል ተኾነ ንምኩር ሰራዊት ንምኩር ወታደራዊ ብቅዓት ግን ክብድሆ ዝኽእል ከም ዘይኮነ ሕጂ እውን እንተኾነ እናነፀረ እዩ ዝመፅእ ዘሎ ዳዕመ ሸሪዕ ብዙሕ ድሮናትን ስናይፐራትን ብዙሕ ብገንዘብ ዝተቆፀሩ ዕሱባትን ወላ እውን ስናይፐራት ካብ ካል ሃገራት ዝመፁ ፀዓዱን ኮላይ ዘለዎ ሓይሊ ምዃኑ እዩ ዝንገር ንምድብ ሰራዊት ፅቡቕ ስልጠና ዘለዎ ሃገራውነት ዝሓተኸ ህዝበይን ሃገረይን ከጥሕን እየ ንዝበለ ግን ክስዕር ከም ዘይክእል ኢና ንርኢ ዘለና እንገስወት ነዚ ኣብ ዝለዓለ ደረጃ ከም ዘለዎ ሰራዊት ድማ በይ ዘሎ ኣብ ኤርትራ እዩ ዘሎ ኣብ ቀርኒ ኣፍሪካ ብሃገራውነት ቤላ ገይሩ ዝተመልመለ ሰራዊት ንህዝቡን ሃገሩን ኣብ ዶባቱ ኮፍ ኢሉ ዝሕሉ ኣብ ኤርትራ እዩ ዘሎ ነዚ መንፈስ እዚ ናብቶም ካልኦት ከስግርዎ ዘከለዉ ድማ ውፅኢት ናቱ ብየማንን ፀጋምን ንሪኦ ኣለና ኤርትራዊ ድማ ርእስኻ ሓፍ ኣቢልካ ንክትከይድ ዝገብር መድረኽ ኢና ንርኢ ዘለና ብዙሕ ብዛዕባ ክዛረባ ይክልኒ ሓንቲ ሪፖርት ክበኩም እየ ክሽዑ ክሓልፍ ምንታ Well, for more now, I can speak to El Bashir Idris. He's a human rights activist
and Sudan analyst. He joins us from Cardiff. It's good to have you with us. What is the situation in and around the capital at the moment? What are you hearing? Thank you very much, Jeff. Well, as of today, we've heard reports from military sources towards news outlets that supposedly the Sudanese armed forces have taken full control of Khartoum state, meaning the state that has the capital city Khartoum, along with its sister cities of Omdurman and Bahri. This morning, we've seen news that the army managed to push out the rapid support forces within Al-Salha area in Omdurman, where there was a heavy entrenchment of the RSF still positioned there. And we've seen a massacre. سنتاي زبل زلو بعتر زبالة تي كونتات سراويتنا السودان ملو بملو نتي هاجر كوكوهاتر كم زخالة نتي كارتوم زبهال صور هاجر ده يكون نتي كتمانة كارتوم ستيت اوف كارتوم كوكوهاتر كم زخالة كم ريزلنا تي سراويتنا السودان بملك كارتا كتريا خلها كابيناي نابيناي جوسيو سلازي تي 4 أنقولون طريقهم دارجا ملو بملو نابير تراك سجز خل بوتاتات وكل عينا بإثيوبيا جزء كسجع زخل بوتات إنها تفتكي يخيد كم زلون إذا كان تايز فتر زلو أبي أحمد إمارات ني سومالي لاند كم رمان بونت لاند توجنا سومالي أنا بحر زلو ملو توزاز يروالو إثيوبيا بيدلو بإثيوبيا غيرو أصليغو نابتي RSF بزح نجار سراويتي خون كالز تزنا بري نعا قريت مالو ستيل بدو السودان مستي لحنا منجستي كالك جبراي كل يكتب لا يتغني غاجن أنت وحده لوجيستيكا وحتى ناتو قريش أم خمسة لون إذا ما نيرترا دحنتنا نيرترا لولا قد سنة بزلوا ملكينا نرزلنا إيرترا إذا توريش زلوا دخلوا تي أبي حمد كجبر زغل عندرا بلا جرا نحس أرتو تخيل كم زلان زي جبر زلوا تكبارات كريو خلنا كل عينتناي هو حد حيلي يكون فانو عبت أسفاز هبي مغنياتو فانو ون انتقونه فرهني رويو تي RSF مس سودان ركب مس إثيوبيا مس أبت ركب سلزلو بخاله من قدي بزي تصبي وون حرقة قوتكم سلزغل زنا برا بكو هم قبريل كا تقوم تمرحي كوننجن بحسيرو كل زنرو يزلنا إيرترا ريسك ناتا حوي كاب تقع ترح كم زلا أب تقع كما تزخل حود ما أب مدفع أنت تخالد ما حنسب النحوار ونخطف تقول بيتز بسلام الرقات نخركب حجون انتخونه عباس تواز وتقبرلا وصينا تدما نيرترا سلام الرقات نخركبون العلا قداس نزلوا يمنياتو تن السودان دربش دول حيلي نيرترا كربشان نيرترا في دغ بحري بمنقدنا عبي عندرا زدلي يزلو قطر حدا نسسلو زخونه. Even with the reforms we put in place and what we're suggesting is changes to our foreign aid, we still will provide more foreign aid, more humanitarian support than the next 10 countries combined. Than the entire OECD, and far more than China. China doesn't do humanitarian aid. China does predatory lending. That's what Belt and Road Initiative is. That's what all of their aid. They have zero record of doing humanitarian aid in the world. And frankly, if they don't know how to do it, they have no interest in doing it. What they're very good at is أمريكا أنت تبلا الله أبزي وانزي زخوني يقولنا بوليس لو تكتجبر دليت كم زي بالله نيو اس اي كاتيلوم كال رديتاتن شاريتن زبوزنا برجري فمو حجون انتقونه مسانا زورا درد حجز يلن تشاينا حجزتي كونن عنكفتي مزمست رايهم بمبال أمريكا مس تشاينا أبهلخ أتيامبر نتك أدم تجبرز نبرة زرقها نترديت كتب نتكتت حنتي بتتتاو كتجبر شوهات كم زي بالله بمن قدي منيستر قدات وصعيناتهم ماركو روبيو أب ناتهم سنة هيرين دي ولا كونغريشنال هيرين زوس معذربان سمع لنا بخلا زراربا أمريكا متتتاو ناتا تي بستفل عليه ملك زعاتو زنبرة كونتات أبزوانزو كله كم زي كونن حجرات نفسن خلا ناي مودة تقديتا كم زلوان أبزوانزي حزب خاب على خانة دايرديكا فلوينا أمريكا إيد مزيكا تحناكا كم زي اللي چاينا تقبر زي نبرت حدش بوليسي كتاتاتاتو يتغلني أمريكا دما going into some country, making you a loan, and then holding that debt over your head. And that's what they continue doing. By the way, you have to hire a Chinese company to do it. So I don't agree with this assessment that there's no evidence whatsoever that China has either the capacity or the will to replace the U.S. in humanitarian assistance, in food deliveries, or in developmental assistance for that matter. We provide development assistance. They provide debt traps. جنتاي زبل زلو نحنا دحلفه دحرك كالاي كنات عالم نقبرز نبرنا حجز نيدك سبات حجز قصر حدا بعالم نهب نحنا هنا نايم عبال حجز نقبر تشاينا ادايات تقبر give me a break لسغاز حجز كايو كاب دخلنا دوصه كاب لمنا دوصه كاب شجر دوصه حبرتسب نغراني اخا خطب له زلا كازي اتني سب افريكا
نزنات point proof كجبر زغل يلان أمين هي وابنتها كل لبلنا إثيوبيا سوس عمت USAID زبحال زنبرة نسوس عمت أخلين رديتن حاجزين هيبوايو التنسوس حجز زنبرة حبرتسب كم إثيوبيا عينت لمع مريض زلوا في الرياض مريض زلوا هجر يلان نفسك خل مجبرونيرو تاينا أبز حلف 10 عامات مزيا إزي حجي أبدي سابان رياض لناس أرجعي وخن زبلة كله تاينا وين مسريهم سلازي من يناي قعزو معباله زحجز اندحريلنا كل لا يلي نانيو كينيا تشاينا نو كينيا اثيوبيا نيجيريا كمدما كالو تغراتنا افريكا كل زي تحت قرصن ريو زلنا ناي اوروبا نا بيروبا زمسلوم زلو تحت قرص صرغياتات يكون ودبات يكون كالو كل تشاينا سريحاتو ازي تشاينا سريحاتكم زلا جبنيو نحنا انا نتحنكم نيرنا يلي كم من زفتن زلو مالتني امريكان كم دليتهم كم من يخليو افريكاويان جن عين خا مخفات يلينا መንግስቲ ኤርትራ ዝወሰነ ውሳነ ድማ ሓንትን ጽቡቅ ጌራን ክትርዳና ዘለዋ ምናልባት ኤርትራ ብዙሕ ዋጋ ክፊልዋ ክኸውን ይኽእል እዩ እቲ ምዕቃብ ማይ ምዕቃብ ናይ ሓመድ ዲጋታት ተሰሪሑ ዘሎ ንዝመጽእ ዘሎ 50 ዓመት ንኤርትራ መግባኪ ኢላ ጥራይ ዘይኮነሲ ኣብ ደገ ከይተጸበየት መጀመርያ ከብድኻ እንድሕር ኽኢልካ ኣብ ፖሊሲ ናይ ቁጠባ ማለት እዩ food security food sovereignty ባል ነፍስኻ ዘይትኽእል ህዝብኻ ክትዕንግል ዘይትኽእል ተኮይንካ ናጽነት የብልካ ترجعون لهم نخبدها سبز بكان تلقى نكال نجارات شفافين كحد كي تخليها تكنولوجيا انت حسيرك تحسيرك يخلي جنايت موتنيها مجبي كم دما مرهانيت نفسها كل تزكيل كاجن ناي مرهانيت أبيز بلا رسك خون خلي مجبي نفسها تزكيل كاجن انت خاطرون كل جزء تنبركا خي خاطرون نبرت كاب حصور شيكا مجبي اسكت أمي خافتنه قليل نجارسي تمام ماكينة كل وقت خلي جزاء كل وقت خلي كال ثلاثة كذا وانت كل وقت خلي انت أمي خانت هتجبر كل نبرتك بحراج قد شطو مقبن قد ما ين قد ركب سلازي مقبن ما ين نفس حساب زي كالكا بفلا يز حجز لنا يا مدرخ ما نم حجر كبرني الكا وينكشط الليل كا كتعامنا يدخلنها اوروبا رايو لولاونه تاي مقبن برغغاص بتعميم زغواي زلو لولاونه تاي نداد كبرغغاص بزح يزغيا زغبر زلو سلازي نداد ون كوميو نداد دما ኤርትራ ሓደ ካብቲ ናይ ጻዓት لولاونه ከተረጋግጽ ተዛዓበየ ብድሆ ዘለዋዩ ንሱ ድማ ክትገብረለዋ ኣነ ናይ ኤርትራ زمنه يلا نجار نطلق قدامي تايو إيرترا فلوي ناي ندادي عدنا كتوت كتكل على وانا مالته يكون سولارات إيرترا بستخال من جدد ما ناي سولار فابريكا إيرترا حنت كابتن استراتيجيك فابريكاتات كتجبرن زلوا ناتي تمنيت نسيو إيرترا تحسب الله تجبر الله تخون تخليها ناي سولار فابريكا كتجبر كتكل على نفسه كف صدرا حنت فابريكا بإيرترا ولا واحد كاباسيتي تفري نتي ناي منجست من كوركورات زخونة ويون محاورات ناي منجست قدستي سولار كم زلوا ناي منجست صحي أبيدنا نصحي كشفنا الناس زخل حيلي لنا إيرترا دما ملو صحي كركب زخل بوتايو سلازي سولارات تفري نتنا سولار حيلي بعلان تتقصاصيراتو ساعات وانت قاصر على مالتي إذا دما سلمتايكم زبل زلقو ناي منشو حيلي لترك حرقيقو بلزا قليلنا لنا صلاة انت يتقبر تقار عدي من زين بوتات زيين زهرب بدعر عجون زخونه يكون صلاة كما صلاة دلنا جن نتي محاور ناي منجستي كريتيكال انفراستراكشر سودان تيدي غيرو نزارب زلنا إمارات نتي باور ستيشنز اب كارتوم كم لما برسودان نعي هاريمو لذي تسعات تزرقح خلاله بسولار منقد ندعر قوينو نفس وكف سبنا ناتو بوتا نفس وكف ديبارتمنت ناي منقسون كاب تقو سولار زقبر انتلو اب حدا سنترال جريد تديبلكا ويون باك اب ناتكا جنريترات راي دعر قوينو جنريترات دما ندادن دراسيوم كا ترقم يبلون نفس وكف ديبارتمنت ناي منقسون سولار باك اب ولا بوحد كاباسيتي انتلو قوينو نصحي تتوكب له لزق ويكان دخول جزاوت انت دهاري ما كتفول كاي كولونيوم سلازي اي نو منجس ኤርትራ ነዚ قد 10 ዓመት حسيبلهم زلو مغنياتو ناي دغ ريسك صبوغ ير كالكوليت كغبر زخل منجس اب افريكا انتلو قصر حدا بኤርትራ يزلو انا كم ኤርትራው ዜጋ ጥራይ ንዝብ ኤርትራ ንኸፍልጥ ዝብል ዘሎ እምበር መንግስቲ ኤርትራ እንታይ ይገብር ወይ እንታይ ይገብርን ስለ ዝፈልጥ ኣይኮንኩን እጂ አሜሪካ ትቦ ዝነበረት ረድኤት ደጊማ ክትመልሶ ጥራይ ዘይኮነስ ጠቕላላ ንሓዋሩ ክትዓጽዎ ምዃና እዩ ዝንገር ዘሎ እጂ نزي نمجنزاب قرب سكي أبت بوليسنا إثيوبيا نملس انتايم زبلو زلو نساتهم كابي استبقسيت الأماناتهم زي أسكر سمعوها ኢትዮጵያ ህልም አላት እንዳልኩ ፕራክቲክ ፖሊሲ ዝም ብሎ አይመጣም ህልም ሲኖር ነው የሚመጣው ህልሙ ምንድነው ፕሮስፔሪቲ ማረጋገጥ ነው ዘላቂ ሰላምን ኢንሹር ማድረግ ነው እንደዚህ ነገሮች ለማድረግ ግዴታ ኢትዮጵያ ማንኳኳት መቻል አለባት የምታንኳኳበት በር በሰላማዊ መልኩ ነው ያን ግን አንኳኳታ ስታገኝ ወደ ማግኘት ያለባት አውትሌት ሴኩር የሆነ የኛን የናቫል ኢንትረስትም ያገናዘበ አንኢንተራፕትድ አንድ ብቻም ቢበቃ አይደለም በመልቲፕል ያስፈልጋል እና ደግሞ
የዳይቨርሲፋይድ መሆን መቻል አለበት አንዱ ጋር ብቻ እንዳልኩ እዚ አጀንዳ ናይ ባሕሪ ሓደ ካብቲ ወላ ሃገርና ተቃጸለት ከላ ሓውና ተተፋኸሎ ዛዕባ አጀንዳ ናይ ባሕሪ ቀዳምነት ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ንመተንብየ ዝበኩም ዘለኹ ሪል አጀንዳ ናቶም ኮይኑ ዘሎ ግን ኣብዚ ስምዑጅ ምስል እየተመለከትን ነበረ በተለይ ደግሞ ጫና የሚያደርጉ አካላት እንዳሉ በተለይ አሁን ቀደም ሲል የጤና ባለሙያዎችም ስራቸውን በሙያዊ ኃላፊነታቸውን እየተወጡ መሆኑን የሚገልጹአሉና ስራ ለመስራት የሚገቡት ላይ ጫና የሚያደርጉ አንዳንዶቹ ደግሞ ይሄንን የሙያ ጥያቄ ነው ልንለው የምንችለው ወደ ፖለቲካ አጀንዳ ማራመጃነትና ወደ አልተፈለጉ አቅጣጫዎች የሚወስዱም እየተመለከትን ነውና ከዚህ አኳያ ያለው መስመር ምንድነው የታሰበው መንግስት ምን አስቧል አመሰግናለሁ እንግዲህ ጤና ባለሙያዎች ሕጂ አቢ አህመድ ዳርጋ አብ ስቴት ኦፍ ኢመርጀንሲ ቀሪብ ዘሎ ምክንያቱ እቲ ናይ ኪላታት እና ወይውን ናይ ሄልዝ ኬር ናይ ኢትዮጵያ ወሲድዎ ዘሎ ስጉምቲ ንአቢ ሳፎኬት ገይሩ ብጎረሩ ይሒዝዎ ዘሎ ምክንያቱ ብቀሊሉ ምልዓዓል ናይ ህዝቢ ክፈጥር ዝኽእል አርእስቲ ምዃኑ ተረዲእዎ ስለ ዘሎ እዚ ድማ እንታዩ መንግስቲ ነዚ ነገር እዚ ብኸመይ ክቋዓፀሮ ይኽእል አቢ ክቋዓፀሮን ክዕርዮን ከም ዘይክእል ፈሊጥሎ እንታይ ግን ክገብር ዝኽእል ሓደ ፖለቲካዊ መሳርሒ እዩ ተኮይኑ ዘሎ ብምባል ከም ናይ ፖለቲካ ግብረ መልሲ ንክህብ ምክንያቱ እቲ ሓቀኛ ሕቶ ናይ ህዝቢ ክምልሶ ስለ ዘይክእል ንዑ ዝኣክል ድልውነት ስለ ዘይብሉ ንዑ እንተገይሩ ድማ ምስ IMF ነተን ሕጂ ዝወሃቦ ዘሎ ንዕዕና ሓሸሸ ንዕዕና ሰርሒ ብረቕረቕ ዝብል ዘሎ ነዚ ሕቶ እዚ ክምልስ ተጀሚሩ ሓቀኛ ሕቶ ናይ ህዝቢ ስለ ዝኾነ ነዚ ክምልስ ተኽኢሉ IMF ብጎረሩ ክሓንቆዩ ስለዚ በፖለቲካ በወታደራዊ ተሓኒቁሉ ሕጂ ድማ ህዝቡ ተላዒልዎ ኣሎ እንታይ ይብላ ኣሎ ኣብ ኦሮሚያ ኒውስ ኦሮሚያ ትግራይ ሪጅንስ ሄልዝ አሶሲዬሽን ስለዚ ናይ ኦሮሚያን ትግራይን ናይ ጥዕና ማሕበር ማለት እዩ urge swift response to health workers demands amid ongoing strike ስለዚ ነዚ ነገር እዚ ከደቃቀስ ይፍትናሎ ንሱ እቲ ጸቅጥ ናይቶም አኪላታት ናይ ሕክምና ድማ እናሓየለ ይኸይድ ኣሎ ኣገለ ሪፖርት በብዝሕ እንዲ ሪፖርት ድወፅእ ዘሎ እዚ ሕቶ እዚ አብይ አሕመድ ጠጠው ከብሎ ከም ዘይክእል ምክንያቱ ዋላ ጸቅጥ ጌርካሎም ካብ ስራሕኩም ክሰጎኩም የንድሕሪ ኢልካዮም እቶም ሓካይም ነቲ ስራሕ ከገድፍዎ ፀገም ከም ዘይብሎም ኢሎም ሓደ ሰብሲ ታ ቪድዮ ይስራሕ ታ ፅሕፍቲ ግዜ ስለ ዘይረኸብካ ይቀረብኳን ኣለኹ ግን ሓንቲ ሰብ ሓኪም ሰዲዳት ሓደ ሓኪም እዩ ስእለይ ኣይተውፅኡ ኢሉ ዘውፅኦ ፅሑፍ እዩ ናይ ፍርቂ ደሞዝ ናይ ወርሓዊ ደሞዘይ ከም ሓኪም ኣብ ሕክምና ዝረኽቦሲ ቦያ ብምልካይ ኣብ 2 መዓልቲ የዝእትዎ ዘለኹ ስለዚ እንታይ ክገብር እየ ናብቲ ስራሕ ዝምለስ ኢሉ ተርዲኦም ሎ 9,000 ብር ንወርሒ ዝኽፈል እንድሕሪ ኮይነ ቦያ ብምልካይ ሞያ የኮነን ትምህርቲ ናተይ ሞያ ገዲፈ ቦያ ብምልካይ ህይወተይ ንክመርሕ ይቀለኒ ብምባል ነቲ ሞያ ናይ ሕክምና ገዲፍዎ ናብ ካልእ ሞያ ንክኸይድ ግዴታ ከም ዘለዎን እዚ መንግስቲ ዝኣክል ግብረ መልሲ ዝሂብዎ ብምፍራህ ናቱ ንምለሰሉ ምክንያት የብልናን ብምባል ገለገለ ሰብ እንታይ ይመስለሎ ነቲ ስራሕ ምስ ገደፍዎሲ ህይወቶም ምስ ጠመዩ ክምለሱ እዮም ነው ኣካል ዓውዲ ዝኾነ ይኹን ስራሕ የዋፅኣካ ካብዚ 10,000 ናይ መንግስቲ ወርሓዊ ተፀቢኻ ካብ 10,000 ድማ መዓት ተቆራፂ መዓት ገለ መለን ዘለዎ ኣካል ህይወት ዝኾነ ይኹን ዋላ ወይተር ኮይንካ ምስራሕ ዝበለፀ ደሞዝ ከምፅእ ይኽእል እዩ ዝብል እምንቶ ወይ እውን ኣተሓሳስባ እናነገሰ ይኸይድ ስለ ዘሎ ዝኸንታዩ $7 ንወርሒ ክትክፈል እንድሕር ኮይኑ መናብሮ ኣብ ኢትዮጵያ ማለት ሰብ ተለካ ኣብ ኢትዮጵያ ክንደይ ክትሕውለሎም ዘለካ ህይወቶም ንክመርሑ 200-300 ዝሕወለሎም ዘሎ ስድራ ቤታታው ተገዘልና ቤተሰብ ተለካ ትፈልጦ ኢኻ ስለዚ እቲ ህይወት ኣብኡ ዘሎ ክሳዕ ክንደይ ከቢድ ከም ዘሎ ናፈለጥካ ወርሓዊ ህይወት መኻ ከም ሓኪም ኮይኑ ዝነብር ነዚ ሕቶ እዚ ክምልሰሉ ስለ ዘይክእል ናብ ምንታይ ከፀጋዓይ ዝፍትን ዘሎ ናብ ፖለቲካዊ ሕቶ ኣላጊብካ ንዑ ጅብዝ እንታይ እዚ ናይ ሓደ ፕሮፓጋንዳ ናይ ኣብ ዝገብር ሚድያ እዩ እንታይ ይብላ ኣሎ ኣብዚ as a strike launched by health professionals enters its second week health associations in Tigray and Oromia regions have called for an immediate response to the demands raised by the medical workers ስለዚ ካልኣይ ሰሙን ገፁ ኣብ ዝኣትወሉ ዘሎ ሕክምናታት ሓካይም ዘይብለን ስለተረፋ ሕቶ ናይ ህዝቢ ፀገም ናይ ህዝቢ እናጎልሐ ይኸይድ ኣሎ ህዝቢ ድማ ፀቕጢ ይፈጥር ኣሎ ስለዚ መንግስቲ ነዚ መፍትሒ እንተደገይሩሉ ናብ ዝገደደ ዓዘቕቲ ክኸይድ ዝኽእል ምዃኑን ኣብ ድማ ብጎረሩ ተሓኒቑ ከም ዘለዎን ተፈላለዩ ናይ ሚድያ ፐርሶናሊቲ ናምፀ እንታይ ክገብሮ ነቲ ፀገምሲ ናብ ካልኦት ከላግቦ ይድፍትን ዘሎ ራይዎም ኣብዚ እንታይ ይብሉ ኣለው ብኩሉ መንገዲ እዚ ስምዑ ሕጂ ሙሉ የስራ ማቆም አድማ አደረጉ ማለት ሰላማዊ ትግል ብቻ ሳይሆን ትግልም አይደለም መንግስት ጋር ያለህን ጥያቄ ለማስመለስ ካንተ ውጪ አማራጭ የሌለውን አካል
ማስያዣ ማድረግ እሱን መጠቀሚያ ማድረግ ትግል አይደለም። ሰላማዊ ትግል ከሞራል ጋር የተያያዘ ነው። ሰላማዊ ትግል የምትታገለውን አካል በሞራል በልጠው የምትታገለው መንግስትን አይደል የምትታገለው መንግስትን በሞራል በልጠህ ነው። መንግስት እንዲህ ካላደረገ እኔም እንዲህ አላደርግም አንደነ ያው ነው። كبتري ود لهم كادرتاتنا أبي نتوم هيوت مريرونا دموز وسقلنا بمبال نزحت زلون تايليز بالزلم زلو التوناي مورال كم زي بلومن ناي بحكي بوليتيكاو درايف نمنجسس أعطنا مفتارن بر ناي مورال أو حتى كم زي كون جيرم غازلايت كبروم يمزفتون زلو it's crazy حنتي انترفيو ناي بروفيسور محمد حسن ريانير انتايز بالزلو زيوم ناي حكمنا كيلا تازو كبرو زلو أدما حجي كونن كجبرو حسيبهم نيرم يلو ننوي حوان حسيبهم ما زنبري يجن كوينات ناي تجراي كله كم يجير كتحطه مجمري أبي حمد نسمته كم يجيرنا مجمري يكون حطه دحريو كوينات ناي تجراي مسجمري أب كوينات كله كم يجيرنا نحطه يلو بورقات نغرم يرنا جنب بقلت خنقوري كالنا دحريو كوينات ناي تجراي يجن زمن كسزي كاب كوينات كعرف زي كل مخانوس فلتو ترجم يبلون بمبال تحطه إن أنا رسنج أني هيو سلزي نكوينات ناي تجراي وديونا بام حرام سكده السبزي كاب كوينات كعرف زي كل نتو كوينات دما مساره معبس ناي بوليتيكا وحتى ويون ناي حتى ناي هيوت حتى ناي صراحة نياتات منقسي نمعباس يتقام لهم زلون حجي دما نزح حتى زين معباس كوينات نابير ترادو نابكالنا يفتق بحرنا بله نكالو كوينات يبقاسكم زلون هذي سبزي ناي حزبو حتى نكملس دلونات زي بلو منقس مخانو زفلت الله زلو كنتاتيو سلازي كن منتاي نتنقرزي تويستي قبرولو ترقم زي بلو حتى مخانو تزبي صبوق غير تردي والله I think نزيا مسراغو نزو كنتات زت تجلس أبيك سنتاي لبوست غير الله غانه أبي's house of cards is collapsing and don't drag Eritrea drag down Eritrea with you لذي أبي أحمد زهانوس أب حوس أستهانس أجزا كعنون ريالنا نسو خمان يريالو نيرترا نابتنا توودكت كحوسا ويون كلب كماجن بزوج يسأرالو أيو علون خون بلالنا Eritrea sees the writing on the wall. Abiy Ahmed's regime is crumbling faster than he ever imagined. ስለዚህ አቢይ አሕመድ ካብትን እሱ ዝሓሰቦን ዝወጠኖን ዝገመቶን ብዝቃል ጠፈፍትነት መንግስትናቱ እና ወደ ቀይ ኸይዳሎ ኤርትራ ድማ ጽቡቅ ጌራ ነዚ ኩነታት ዝተንብቦን ንሪኦ ኣለና ኣብ መንደቕ ዝተጻሕፈ ጽሑፍ እዚ ንዓና ምስጢር ኣይኮነን but we know him well. Na Abiy Ahmed ጽቡቅ ጌርና ኢና ንፈልጦ እቲ ኣካይዳ ናቱ ድማ በርሂሉ ሎ ንኤርትራ a leader who turns drones on his own people will stop at nothing to distract the world from his collapse. ስለዚ እዚ ሰብ እዚ ካብ ዝመፅእ ክሳብ ሎሚ ህዝቡ ካብ ምቕታል ቀደም ብብረትን ብካላሽንን ሎሚ ድማ ብድሮናት ንህዝቡ ክቐትል ስኽፍ ዘይብሎ መራሒ ምስ ኤርትራ ኩናት ክውጅ ስልጣኑን ዕድመ ስልጣኑን ንምንዋሕን ምስ ኤርትራ ኩናት ንምእዋጅ ድሕር ክብል ዝኽእል መራሒ ከም ዘይኮነ ኤርትራ ጽቡቅ ጌራ ፈሊጣ ኣላ እጂ ነቲ ዘይፈልጥ ቁርብትለይ ከነተሓሓዘልኩም let's break it down መጀመርያ አቢይ አሕመድ widespread civil unrest is growing ኣብ ሃዱ ናይ ህዝቢ ምልዓዓል ብጎረሩ ክሓንቆ ከም ዝኽእል ተረዲዎ ኣሎ እቲ ናይ ጥዕና ኪላታት ናይ health care workers ዓብይ ኣድማ ተበጊሶም ከም ዘለዉ ደድሕሪኦም ድማ መምሃራን ካልኦት ናይ መንግስቲ ሰራሕተኛታት ነቲ ናይ መምሃራን ሕቶ ሪኦም ልክዕ ንዖም ተመሊስሎም ንሳቶም እውን ሕቶ ከልዕሉ ምዃኖም ፍሉጥ እዩ እዚ ድማ ፈትዮም ነቲ መንግስቲ ክሓንቅዎ ኢሎም ዘይኮነ እቲ ንሱ ዝገብሮ ዘሎ ፖሊሲ ናይ ቁጠባ ኮሪዶር ልምዓት ኢሉ ገዛውቲ የፍርስ ኣሎ ከምኡ ድማ ነቲ ብር ናቱ ፍሎቲንግ ሬት ኢሉ ኣብ ዕዳጋ ምስ ፈነዎ ንሱ ብዝፈጥሮ ምንሃር ዋጋታት ሰማይ ስለ ዝደየበ ናይ ምንባር ሕቶ ነቲ ሰብ ስለ ዝኸበዶ ሰብ ተንስዩ ኣንጻሩ ንኽዋጋ ወይ እውን ንረብሑ ንኽትንስእ ሕቶ ናይ ምንባር ኮይኑዎ ኣሎ ካልእ ፋኖ ሕብረት ብምፍጣር ነቲ ንሱ ንግዚኡ ፋኖ በይኑ መፂኡ ሓንቲ ገብረኒ ዝብል ዝነበረ ፋኖ ሓቢሩ እቲ ዘይሓበረ ድማ ኣቢ ብድሕሪ መጋረጃ ገይሩ ዘቃፅሎም ዝነበረ ብኮ ዝሓፁን ሓደ ሓበራዊ ግንባር ፈጢሩ ንኣቢ ቤላ ገይሩ ከላድዶ ከም ዝኽእል ተረዲይዎ ኣሎ ኣቢ ድማ ዝገደደ ሽግር የጋጥሞ ኣሎ ቲፒኤልኤፍ ህወሓት ድማ ናይ ፖለቲካዊ መሰሉ ተነፊጉ ገንዘቡን ሃብቱ እናተዘምተት ትመርሕነት ኣንጻር ኣቢ ንኽቃለስ ኩሉ ዓይነት ድፊት ይግበረሉ ከም ዘለዎን ነዚ ኩነታት ናይ ኣቢ ገዛ ትፈርስ ዘላ ስልጣን ትፈርስ ዘላ ድማ ፅቡቅ የንብብዎ ስለ ዘለዉ ትዕድል ክጥቀሙሉ ከም ዝኽእሉ ምግንዛብ የድሊ ሸነ ድማ ካብ ማንም ግዜ ዝመችአ ግዜ ተዋሂብዎ ስለ ዘሎ ነቲ ሓጓፍ ተጠቂሙ ንሱ እውን ነቲ ሰራዊት ናይ ኣቢ የላድድ ኣሎ ስለዚ amid this storm Abiy dares to provoke Eritrea ከምዚ ዓይነት ዓዘቕትን ሽግርን ወዲቑ ዘሎ ንኤርትራ ክሃርም ኢሉ ክፍክር ንሪኦ ኣለና a country that say
that saved him just years ago. قد مقربت لي زد حنا تهجر نابا نكهرميو زفتن زلو. سلزي تايلو. This time Eritrea is not coming to save his ass. Maybe it will accelerate his end. سلزي أبزي وانزجن إريترا نكتات عنيلا كتمس أيقونتن بقمت قالوا نودكاتون تفعتون كتكالاتف كسرح تخل تخون بر كتشكركر تخل تخون بر كتات عناهم زي كونت. Let this be clear. Eritrea will never initiate war. كل جزء ناتي صحفات إريترا نوج دلونتن دليتن كم زي بالله. No دلونت يكون إريترا وجك جمر زخون يكون حساب يكون تبغسو كم زي بالله. أنت تجدي داعن but if forced it will finish it decisively. أنت تجدي داعن نتوكينات بزبالتك تودون كتيفا كتالي يدخل مخانا. Eritrea doesn't bluff. Eritrea don't bluff, don't flinch. And don't forget. لذي إرترا نتكونتات ملو بملو كتكيسون كتودو تخل حيلنا تهديد فخران دما يبلا. Eritrea stable, alert and ready. لذي إرترا نتكونتات بقربان بعنكروت عزوبة خمزلا نعوز خون سقمتاتونا موساد كمزلا. No distraction, manipulation or foreign funded agenda will shake Eritrea. لذي إرترا دما بزي قدس انت عينت اب تي في زاربالو manipulation يفتنالو ناي دقي agenda يكساس يفتنالو نيرترا بزي من قدس كترفا زخون خقبراي كلنيو. Enough of the nonsense. Eritrea will not be dragged into collapsing neighbors' fire, but it is more than capable of ending any threat to its national security. ስለዚህ ኤርትራ እንደራ ናይ አብን ካልኦት ናይ 4 ኪሎ መራሕቲ ዝገብርዎ ናብኡ ክትኣቱ ሸውሃት ከም ዘይብላን ስልችዋ ከም ዘለዎን ኣብ ዝኾነ ይኹን መንገዲ ይጥቀሙ እንትሕር መፅኡ እንደራ ግን ብቅፅበት ክትውድዕ ዓቕሚ ከም ዘለዋ we defend what is ours. We do it well. ስለዚህ ኤርትራ ንልኡላውነታ ንዝግባኣ ነገር እምበር ንዘይናታ ይትገብርንያ ነቲ ዘለዋ ሃገራዊ ረብሓናታ ንምዕቃብ ንምድሓን ግን ኩሉ ዝከኣላ ክትገብር ከም ትኽእል እዮም ዝብሉ ዝነግሩ ዘለዉ ብግምጣሉ ኢትዮጵያውያን ናይ ኣቢያ አካይዳ ንገሊኦም ኮንፊዝ ገይርዎም ንገሊኦም ግን የስሕቆም ኣሎ ብዝስምዑ እና የሆነ የምትወስደው ዶፒንግ አለ የሆነ ሰዓት የምሰማው ዜና ጆሮዬን ጭው ሌላ ኢትዮጵያ ውስጥ ነው እንዳሉት ምናምን የሚያደርገኝ እኔም ብቻ አሁን በቅርቡ ብንሰማው ኢትዮጵያ ከመሳሪያ ሽያጭ 30 ሚሊዮን የአሜሪካን ዶላር እስቲ ይሄን ቪዲዮ እንመለስና ኮሜንት እናነባለን የትም እንዳትሄዱ በዩክሬን ቀውስ ውስጥ ተሳትፎ እያደረጉ ያሉ ሁሉም አካላት ከድርጊታቸው እንዲታቀቡ ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ጠየቁ ብዛዕባ ዩክሬን እኮ ኒ ኣብ ኩነታት ዩክሬን ኢዶም ዘተኣታትው ዘሎ ኩሎም ሓይልታት ከጥንቅቑ ከም ዘለዎም ፕራይም ሚኒስተር ናይ ኢትዮጵያ አፍሪካ በአውሮፓ ውስጥ እየታዩ ያሉ ለውጦች በጥንቃቄ የተከታተለች መሆኑን የጠቀሱት ጠቅላይ ሚኒስትሩ በዩክሬን ቀውስ ውስጥ ተሳትፎ እያደረጉ ያሉ ሁሉም አካላት ከድርጊታቸው እንዲታቀቡም ጠይቀዋል። ዓለም መቼም አማርኛ ይሰማም ብላችሁ ነው ኢትዮጵያውያን መላገጽዮም ተጠቂሞም ለዘለው ናይዚ አብይ አህመድ ሲ ሃገሩ ሙሉ ዝቃጸል ዘሎሲ ናይ ዩክሬን ናይ አፍጋኒስታን እንታይ ዝምልከቶ ኣለዎ ተኺሉ ጉዳይ ገዙ ደይፅሪ ኦፍ ኮርስ ለላ ዓቕምኻ ምምጥጣር አጀንዳ ናቱ ስለ ዝኾነ ንኻልኦት ዲስትራክት ንምግባር ኣብ ናይ ካልኦት አጀንዳ እንተሳዕስዒካ ናትካ ሽግር ዝርሳዕ ወይ እውን ዝእለ ስለ ዝመስሎ ዘሎ እዩ برجت إذا كنا تعتزي نيتوبيا أبزي دليتو شجري وزدا خمسلو مچم نزا كنا تعتزي نأببكون تهديدن كم جوار دفلتو يلن. كفيا مارغو جن كبر سيجاباتشو كادر يجي سمارو لما تعال لما وارد ما مكر وركتنا مياه يوم in fact دي جرمنا يجبان مهياتو أهون يالو كابي جمرو يالو سبست أنا مهور لو كأت يالله طلعت مهياتو የራሳቸውን ድክመትና ድግድብና ሪፍሌክት ስለሚያደርግ ለውቀትና ላዋቂ ያላቸው ስቴትመንት ግልጽ ህዝባችን ለምን ግን እንደዛ አልካቸው ጀዋር መቸም ጀዋር መሐመድ ነአብን ጭፍሩን ክንዲ ጀዋር ዝፈልጦምን ዝጭፍጭፎምን አካል ከምዘየለ ይዝንገር እዚ ከምዚ ይሉና ሃለወ ጀዋር መሐመድ አብይ አህመድ ዝገብሮ ዘሎ ኣብ ልዕሊ ምሁራን ይኾኑ ኣብ ልዕሊ ሓካይም ዝገብሮ ዘሎ ንዕቀት ይኹን تهديد أبي أحمد من مخانن تفليدك مهور زي فتو هذا مهايم كم زخونن توم كادرتات أبزوريو زلو دما تمهرتي ألرجيك زخونم نمهورات دما دسولو سلو زخونو توم كادرتات ناتو نتناتو أجندا أمر مجزقاس أكندي نتشجر كفتح زفتن نأجنداتات ناتو نتوم كادرتات ناتو با نتوم حكايم أفهم نكعبسو أبستفل عليه من قد كفرارهم كم زلوا ميزقبر زلو لذي كبابي انتاين تصبز عينو تيد زارب زلو نزو كنتات زي بمجن زاب دما
እቱን ሪያ ዘለና ኣብዝውን እንተሪኹም Eritrean press ሓንቲ ጽሕፍቲ ውፅኢሎ ጀዋር መሐመድ faces no obstacle to visiting Eritrea እዚ ጀዋር መሐመድ ናብ ኤርትራውን ክመጽእ ይኽእል ኸውን እዩ ጀዋር መሐመድ a prominent Oromo advocate and the leading Ethiopian opposition figure ተዚ ብዛዕባ at the same time ጀዋር launched a satellite television እዚ ብዛዕባ ናይ ጀዋር መሐመድ ኣስተዋጽኦ ዝነበረ እዩ ስለዚ media mogul was arrested ምናልባት ናብ ኤርትራ ክመጸሉ ዝኽእል ኣጋጣሚ እንተሎ ንኤርትራ ከተእንግዶ ከም ትኽእል እዩ ዝነግር ዘሎ ኤርትራን ፕረስ ናይ ዝኾነ ይኹን ናይ መንግስቲ ምንጪ ኢለ ይኩንኩን ዘምጽኦ ዘለኹ እቲ ቲዮሪ ግን ኢትዮጵያውያን ሸራራ እዙቱ ነጥበ ከም ምዃኑ ስለ ዝግምት ከም ዝብል ዘሎ እምበር መንግስቲ ኤርትራ ኣብ ዝሓለፈ እውን ለማ መርገሳ ከምጽኦ ከም ዝኽእል ዝገልጽ ሓበሬታ ወፂኡ ነይሩ መንግስቲ ኤርትራ እንታይ ክገብር ይኽእል ዝፍለጥ ኣይኮነን እዚ ስትራቴጂክ ኣምቢጉቲ ኤርትራ እንታይ ክትገብር ትኽእል ኣይትገልጽን እያ ብርግጽ ግን ቅድሚ ሕጂ ዝገበረቶ ታሪክ ናይ ኤርትራ ታሪኻ ግን ንጀዋር መሐመድ ከተምጽኦ ንለማ መርገሳ ከተምጽኦም ከም ትኽእል ስለምንታይ ህዝቢ ኦሮሞ ናብ ኣቢ ናብ ህዝቢ ኦሮሞ ንከይሕባእ ጉድ ካብኡ ከተውጽኦ ክትክእል ኣለካ ስለዚ ኣብ መወዳእታ በዓል ለማ መርገሳ ድዮም ዋላ ጀዋር መሐመድ ሪል ኣብ ኢትዮጵያ ለውጢ ክገብሩ ኮይኖም ኣብ ኣሜሪካ ኮይንካ ኣብ ኤውሮጳ ኮይንካ ዝግበር ዘይኮነሲ ክቐርቡ ከም ዘለዎምን ኤርትራ ድማ ክጥቀሙላ ከም ዝኽእሉ ኣቢ ኣሕመድ ድማ ተባህርሮ ነጥብን ተላንሰያ ኤርትራ ስለምንታይ ነዚ ትገብር ኣላ ወይ እውን ስለምንታይ ጽምዶን ገለመለን ኣድለያ ንዝብል ድማ እዚያስ ከስምዕዋ ያኔን ትበላና ከዛ ሻዕቢያን ትበላና ሻዕቢያን ተጠቅሜ ወያኔን ሳጠፋ ምንድነው የምፈልገው ካልክ አንደኛ ወያኔን ሙሉ ለሙሉ ትጥቅ ማስፈታት ያስፈልጋል ወያኔ የነበረውን የዘረፈውን በባንክ በምን ያስቀመጠውን ሀብቱን ሙልጭ እስከ መጨረሻው 74 ሳንቲም ድረስ ትቀበላለህ ወያኔን ልክ ኢህአዴግን በምርጫ ቦርድ እንዳፈረስከው ህወሓትን በቃ ታፈርሰዋለህ እንደ ፓርቲ that's it ገባ ወያኔ እዚ ዘረባ ቅድሚ ክንደይ ዓመታት ተዛረበ እዩ እንተና ኤርትራ ኩሉ ትንቢታት ናቱ ኮንቶ ኮይኑ ንባዕሉ እናበኸየ ከምቲ ሃገር ከም ዝወፅእን ኩሉ ዝበሎ ድማ ናብ ኤርትራ ዝበሎ ናብ ኢትዮጵያ ከም ዝተገምጠለ ፈሊጣ ብዛዕባ ናይ ትግራይ ዝበሎ ብዛዕባ ናይ ኢትዮጵያ ዝበሎ ግን ረይዎ this is a very ባቂ ጽቡቅ ዝኾነ ፕሬዲክሽን እዩ ነይሩ አብይ አህመድ ድማ ፕሮባብሊ ንበዓል እዚ ዝሰምዕ ካብዚኦም ክልብም ከም ዘይክል ፈልጥ ሻዕቢያም አንድ ላይ መኖር የሚችሉ ኃይሎች አይደሉም ይጠፋፋሉ እሱ አይቀርም That's exactly where the problem is አብይ አህመድ exactly ነዛ ካልኩሌሽን እዚያ ፕሮባብሊ ናተይ ግምት እዩ ነዚኦም ክሰምዕ ስለ ዝውዕል እዩ እንታይ እስከ ሻዕቢያ ተጠቂምካ ንህወሓት ክትኣልየ ኣለካ ከተወግዶ ኣለካ ስለዚ እቲ ኩናት ናይ ትግራይ ሓደ ካብቲ ምስትናቱ ካልኩሌሽን ዝቃደ እዩ ንሱ ስለ ዝበለ ዘይኮነ ኤርትራ እቲ ናይ ህወሓት ኤሊት ናይ 10 ዓመት ዝገበሩ ዓንዳር ኣካይዳ ብመጋበረኛነት ብሓድሽ ና4 ኪሎ ተመሊሱ ተመሳሳሊ ክቐጽል ስለ ዝኽእል ንዑ ንምውጋድ ዕላማ ናይ ኤርትራ ነይሩ እሱ ግን ንሶም ዝደልይዎ ዝነበረ አብይ አህመድ ድማ ሓንቲ ስቴፕ ካብኦም ላዕሊ ጎሪሑ ኢሉ እንዲሁ ንሻዕቢያ ተጠቂመን ህወሓት ከኣሉ ከለኹ ህወሓት ድማ ሓይሊ ክህልዎ ስለ ዝኽእል ዝያዳ ንሻዕቢያ ምድኻሙን ክሕግዘን ንኽእል እዩ ኢትዮጵያውን ከዳኸማ ይኽእል ግን ኣነ ደቂ ኦሮሞን ገለና ሰሊፈ ከም ብሓድሽ ሓይሊ ንክሓንፅ ዕድል ኣለኒ ኤርትራ ግን ህዝባዊ ውሑድ ስለ ዝኾነ ግዳይ ክትኮነለያ ኢሉ ሻዕቢያ ግን ኮለ ገና ኩናት ናተኻየደ ከሎ ካብታ ኣካይዳናቱ ገጢሞሞ ስለ ዝነበሩ እቲ ሓደገኛ ኣተሓሳስቦ ዝነበረ መርሕነት ናይ ትግራይ ዳኣምበር ናይ ህዝቢ ትግራይ ይኹን ናይ ሰራዊት ትግራይ ስጋት ይረኣዮ ከም ዘይነበረ በዚኻ ትርኢ እዛ ቀዲሞም ገምጊሞም ውዕል ፕሪቶሪያ ንዖም ከይተወከሰ ምስ ገበሮ ኤርትራ ሸተት ኢላ ወፅያ ምስ ህወሓት ይኹን ምስ ትግራይ ውግእ ከም ዘይትደሊ ድሮት ሕልምናቱ ንሱ ኣብ ዘይተፀበየ ግዜን መድረኽን ቤላ ጌራ ኣፍሺላቶ ጥራይ ዘይኮነስ ፋኖ ክትንስእ ከሎ ንፋኖ ኣፅዋሩ ንኸየውርድ ፋኖ እውን ኣፅዋሩ ከውርድ ከም ዘይብሉ ኤርትራ ሓንቲ ካብቲ ከም መትከል እውን ክድግፎ ዘይትኽእል ነገር እዩ ነይሩ ኦፍኮርስ ንፋኖ ተቃለሱ ይበለቶም ግን ናይ ፋኖ ተሓሳስባ ኣብ ልዕሊ ፋኖ ዝወስዶ ዘሎ ግን ዝያዳ ንኤርትራ ዘነፀረላ እዩ ነይሩ ስለዚ ህወሓትን መንግስቲ ኤርትራ ንሓትዶም እናተባልዑ ክነብርዎ እዮም ደሊ ነይሮም ካባኻ ንላዕሊ ስማርት እዮም ሶም ኤርትራ ፍላይ ከመይ ገይሮም ፈሊጦም ነቲ ገይምናቶም ንኣቢ ቤላ ገይሮም እዮም ከም ከብዲዶም አንቢቦሞ ንሱ ድማ እዩ ዓቕሊ ፅበት ፈጢሩሉ ዘሎ እኮ አገር ይዘው እንኳን በሰላም እኮ መኖር አልቻሉ ሁለተኛ ኢሳያስና ሻዕቢያን ከስልጣን ታወጣል ለኢትዮጵያ ባለፈው ይሄን ነገር በጣም በዝርዝር አስቀምጫለሁ ለኢትዮጵያ አደጋማ ይሁን ከዛም አልፎ የኢትዮጵያ አገልጋይ የሆነ መንግስት ታስቀምጣል ነቶም በላዕት ወዳቅ ክብሎም ሰሚዕ ኣለኹ ኣወል ስዒድ እቶም ምስ ኣቢ ሽርክነት ጌርና ስለቢሙ ይኸውን ዝብሉ ዘለዉ ተሓሳብ ድማ ኣብ ኤርትራ መንግስቲ ክገብሩ እንደህረ ኮይኖም
ولا حنت ترجم زي بالشماو منقسن خجبرون بر أبي إثيوبيا يا أي كم تنسون زبلو ديمقراطية ومنقسن كنحنس أبيك حق زنايو بعد ديمقراطية بعد زي قبل زي إيرترا ديمقراطية قبل كيف كذلك I mean it's a joke كندحن تحسبنا تقول سمعوها يتاجر داد ما لن كان تفني سلزلو سمعوها بزخا ምክንያት አኩርፎ ከኢትዮጵያ መንግስት ጋር የተጣላ ኃይል ጋር ተሰልፈህ ኢትዮጵያ መንግስት ምናልባት ማስወገድ የሚቻልበት እድል ካለ ብለህ መንቀጭቀጭ በጣም አደገኛ ነው። እኔ ማቃቸው የትግራይ ከፍተኛ ወታደራዊ ኃላፊዎች እንደዚህ አይነቱ እብደት እንደማይቀበሉ ታውቃለህ። ከምትሪ ወደለኩም እዚ ሰብዚ بملو حيلي تفني زلو أبسخوني يكون ميديا نامته نتناي تجراي قالسي يكون نتناي تجراي نجر مرحتناي تجراي مرحتناي هو واحد نعتاتوب نبزنتال تا أما خير ناي برايم مينستر دو قالوا دو يلزحبو بقى أنا عتاتوب أمد خمت راي حجزني زبولي يدمثل حنت سلي سوم شيرد قبل وازلو يهودا بمبال قليس أمه نعبي نبلتقنا مريحو نتجراي نخطف زقواي زلو يهودا بمبال يوم قليس أمه سلازي I think تعال نعوب تخكل توكلها مثلني أبزوان الزجن مشاشي وخمزلون بقى ندادو وسيخو خمزلون نتكونتات نمتكبار بخل حيلي أبستوها بو بلاتفورم دما بل كبلي زو علزلو زي حدا كابتي مرأيا نايت زخدو زلو قعزو كنبلا نخلينا نغطر ليش نسمعيو ني بفلا يتهوحت بس إيرترا كوغنو زغيل كم حدا عبي رهز بتقراي مخانو جيريو فترة فتنزلو أبي أحمد نزي سبز انتهي العزيز ونيرس كدحروا على بريتوريا شعبي أنا عاخم يدسل زسأل أمه كيتكم تعرقوا مش شعبي يلو من قصة إيرترا نخر راخب أبي عزيز ونيرو مجمر يركب كابت جرايم سيرترا زقبر دما سينير هجي قمت ليلو أزيفتهم دحريوز وقبروا زلو وسي كالوت عين السيد أو انتخم مخانهم غيرك شيء تزفتن زلو تا أرتقراي زلو بوليتيكاوي اللي انت عين القص كم زلو دما أزي جقنا خوي نزغو ستار زنبريو أبعثو أيسو من أي سالسي بخبدخان بجبخان كساكني مقمت ألكم زلو نزي خاطر إمالتي نزي خاطر صبوق مرعيايو توسنة كذي قرقرقا قرقر يتطبعوا بفصم يترقاقا environment كتفترة أدقا لودك اللهم يحسب تيكيت قندمو ብዙ ሰው የማወና በዳቅም ያለው ቡድን ግን እንደዚህ አይነት እንቅስቃሴ ውስጥ እንደገባ ቃል ነው። እኔ በማቀው ደረጃ እንደ መንግስት ኃላፊ የተወሰኑ ወታደራዊ አመራሮች كم تري ودا لهم نتي أبدي سابا زلو تقراوي يخون زخون بوليتيكا أمور ديجله أبغونون مسلاف أخول باجت سلزلو أخول عدلات كله سلزغل دارجا بزسف حمل كأيزن كساقس زلو أنت قونا ناي هو حد من كساقس لما بفله هو حد مرت زلو من قصدي سقمتي نبزحت وجنات أقالبنا نبزحت حيل تاسعيب له نجيتها شوردا معفار ده كونه كينو كت مزغليو تجارب نزنا أبي أحمد أكايدا نزنا يجيتها شوردا مجابريا خوين وزلو بخمية ببولو اسكسمعوا لازم بتسجلنا فتاهم زلا وسك مرحكم يزعنت سلازي يفت الدروز قبر زلا ما يكتس على مرحزي حز بارت مسرتي أخ مسرتيو بس بارت مسرته دحر مرت أحمسيو سيرتيفيكت زلا وسيح وح سيرتيفيكت يقولن بتسجلنا المحاضرة مالتي زيو مسناي وعلى بريتوريا تاع يخون جنسايد تግራይ ተፈጸመ እንታይ ይኸውን ኩለን ዕድላት ክንጥቀመል ለና ዝብል አካይዳ ከም ዘለዎም ዝሕብርና ዜሮ ኤርትራ ብክልተ ገጽ ክመጾም ከም ዝኽእል እዮም ዝግመት ብተከዘን ብዓሰብን እቲን በኤርትራ ይኹን ዝብሉ ሰባት ዘቅርቦ ዘሎ ሓሳብ ማለት እዩ قالت تبزح بنت عزيز لا زرو كلهم حدا سلو زغنو بوزي جمرنا زي خدنا من تاي صلاينا بدحيتنا قدفنا نقيد كلهم حدا يو بي حمراون صبو تكذا بي عاتاشمون صبو جن بدحيتنا صلا قدفنا نكدين كلهم حدا لو تيولن زير نخلتيهم حزب زملكت سلو زغنا بوزي انصار مخادو صبو يزبزلو نا ابزيو تجاجي إنفورميشن تحليو حسابهم صغير تخيلهم من البعض حسابهم كيرو خلي قلت زني وخلتها تزبن عدن ما عاد بنايزني زي زخون عينة أمر رحا يكون حلفنة سمعني حلفنة لنا زبل قل خونتها من بابو صبوي كل شيء نحنا نقول نقرأ اللوزي
أمدا بالسجنا نتقرأ هذه الكتفة كنبر زغل يلا نمنتاي وين قال أثينا سلزخنا زهز بزيو مرحز يقولوا ليك زي يقولوا تبعتاتينو نا كل خند كسابي من كسدروا كان برنامج موسيو تودي واحد هزبية أنا تقرأ زبها هزب اللغون كبر زخل حيل زين لقينا كتروف وزني معنا ومني تقال حماس لزخنا كي أتقوم زين العمر جازا خم جبرنا خلنا ختمه كويس بنا تعاون جازا خم جبرني إزاي كنت تقرأ نعم جازا خيرني أبى سورة النبرين لعينه كايدا يزار نظر ذرو كم زك برح عمل لو وده يقولن نريو قداك وين قلت እዚ ዘረባዚ ካብቲ ፖለቲካዊ ኤሊት ናይ ኦሮሞ ናይ አብይ አሕመድ ሰርክል ድወፀ ዘረባ ምዃኑን እቲ ዘረባ ሓድሽ ኣይኮነን ወይ እውን ንመጀመርያ ኣይኮና ንሰምዖ ዘለና ብዝተፈላለየ መንገዲ ኣብ ዕፁብ ኣኼባታት እታ ቀዛ ክገብርያ ንኤርትራ ክብል ከም ዝተዛረበን ዝገልጽ ሓበሬታ ናይ አብይ አሕመድ ድማ ዘይበሎን ዘይገበሮን ብምስጢሩ ኣይወፅን እዩ ምክንያቱ እዚ ሰብ እዚ ኩሉ ድሌታቱን ባህግታቱን ንህዝቡ قزا خجبر نبام حران أفتقرين زجبرون حرفليتك نيرترا كم خجبر أي كلني لوز زاربني نعيسي كاب سلولن كاب عبودن فليكري كلني أبي أحمد أنت عينت هذا جنيا سب مخانو أبوز بي خاطريو نتهم أبسط أن خمس عبروسهم تشكيمهم زمس وحيلتات زبام حرا يخون ولا من حزب تقراي حزب يرترا كلهم عللنا بلو استقبلوا مراهينيرو كل حزب اللي يلوز مرحو كم زي عينت كبر استوهاب مراحي نبرة فبحدا جن حزبه نبورو ما يجمير مجمرة بتوم حزبي يجمير نحزبي مجمرة كتشوف جمير نتوم زي تقبلوا عبرو ما زنبرو كلهم تم زدقفوا بوليتيكاين حيلتها بين لولمي جاك حدد كلهم هادي مامي سلازي أبي أحمد انت عينت حدا جن مراح مخانو زي تجنزبو سبات هاتسم دون تايدو لي نايقود داين هذا نجبر كم زي حاليت تمثيلهم وحال تمثيلا من قرت كم زبلوه أنا بخمية زريو أبي أحمد very simple زخونه سبيو complex يكونن مستيرو حبيو استراتيجيو حبيو زخير يكونن بقلت زنقركا دما أب قبر زقبرو حزبو أبا محراز قبر زلو نحزبو أب تقراي زقبرو نحزبو أب رومو زقبرو زلو ندحريخا نيرترا انتايك قبرا كم زخيل صبو غيركا كترداك تكلا لكا ناي هايلة سلاسي أبنت ناتقصد الزارب نسوزو بقوسو كتكبر زدلية زبل هايلة سلاسي دما إيرترا مريتان صقاتاتان بحران دامبر حزب عيد لنا نزبلي سلازي እዚ ሰብ እዚ እንታይ ክገብር ከም ዝኽእል ንምግንዛቡ ወይ እውን ንምርድኡ ፀገም ዘለዎም ሰባት ንዓና ፀገም ኮይኖም እዮም ዝርድኡን ንዓይ ተርዲኹም ኣለኹም ነዚ ሰብ እዚ ንምውጋት ክግበር ዝኽእል ብፍላይ ብዝወሓደ ዋጋ ደምን ኣዕፅምትን ኩናትን ናይ ኤርትራ ከይገበርካ ንዕኡ ዝፀልህዎ ንዕኡ ክፍንቅልዎ ዝደልዩ ዘለዉ ብረት ኣልዒሎም ዝቃለሱ ዘለዉ ንዓና ግን ስጋት ዘይኮኑ ዓቕሚ ዘይብሎም ንዓና ስጋት ክፈጥሩልና سبحان الله هر 10 عام تاي كونيم دات سنه دولد ازي لومي برت حيزو كم زلي فكر الله دحر صباح كمصونا يم دحر 10 عام كزيوم تمصونا دبلن سب جن انا شتب ترايز بلو حدا قتلك لو مكمص كم زخيل برت حيزو 5 لون درون حيزو 5 لون ينغرك الله حدا جن جينا برد دي حازو صباح نقول هر 10 عام مصيو خصن تمصني إلكا لو مك حجزك انا خالك تكسرت خل دحر خوينكا تانك سغاد نسخه بوليتيكا زي ملاوكا وي ونسخات مرح حجر زي ملاوكا اي هوب دحر جونا بوليتيكا مرحنا تاي تمصن طرا يكبل زغل انا دما نسخان كما خان اتحساسبا زلهم نيرترا اب حدغا كتوا نقدميت كمصو كفكدن كحجزن سقيله كرنا هيدلني ስለዚ ነዚ ነገር እዚ ኣስተብሂልና ክንሪኦ ኣለና እቲ ናይ ሕወሓት ኩነታት ድማ እንታይ ይመስል ካራዩ ተጋሩ ኮዚ ኩነታት ብኩሉ ተረዲዎም ኣሎ ስምዑዎም ኣብዚ ኮይ ዛረው ወለው በቲና የምነው ዓለም ነው ዋጋው መለና ኢሎም ዳንኬራ ይዘው ጠለው ጸላቲ ነዚ የሰየ ዝብል ዘሎ ነዚ የሰየ ከብሎም ሰርዕ ዘሎ ስለዚ እዚኣቶም መምር መለስ ዝበሃል ፍጡር መንመር ይጽወስ ይቅረብ እስኪ ናፍታ ህዝብ ህዝብ ሆኖ ክወስ ይቅረብ እስኪ نتجارو بيلا غيركا مقاقيلكا بفصم كم زي وغاغونو غيركا انصار حدهم كم زخدون نت تاريخاوي امصاصاناتهم كنصغو تاريخهم لك كم تاع ኤርትራ ንሪኦ ዝነበርናይ ኤርትራ ንኤርትራው ብዝደገዘሎ ብፍላይ በትግራይ ክሓልፍ ከሎ ብሕጽበት ኣእምሮ ዝሕለፍዎ ታሪኹ ንኽጽየን ህዝቡ ንኽጽየን ሰራዊት ናቱ ንኽጽየን ኩሉ ነገር ታብ ኤርትራ ዝገብርዎ ዝነበሩ ሎሚ ኣብ ነፍሶም ተመሊሱ በብሓደ አንጻር حداوي ربح نكخدو زغبروم زل حيلينا نرزلنا ازي كردوم زي كالو بزحات حيلتات كم زلو مغنزاب يدلي الጌታቸው ረዳ ድማ ነዚ ኩነታት እዚ ንምግባር ለይት መዓልትን ይሰርሑ ኣለዉ
أنا حنت كجلس تلي أبز سمعوهم أبتي تاريخهم عدان ناي تاريخ قاتي موام زل مالتي نتي تاريخ كا بعالها كتداخمو نتي زنا بركة تاريخ كتفتن كلها بمسرته كال نجار يلا نسمع وعج يا ريدي ذبال كان محور حوات قال لي أنا تي مسراز كفيدرال ترى هذه كونس كاب تقرأ ينكسر ذلوا واحد كلتا عينة حواتين ذلوا حانتي تا كم تريوم زلهم زيوم أب حد تقرأ أب زوان زي أب أفدق قبل يا زلا تتمالي جنوسايد فتسيم لك أتيلنا شفشيفنا مقبن ماين قال ملاتاتن حسيرو نتزبي بقرقيرو حسيو قتيل وزبلو ترجمنا لهم نسو زوسنا وسانه تخكلنيا وسانه يلو نتناتو بوليتيكا وحيلي نهو واحد كتصل ان كتفتوان كم دليت كمسلكايو غزيود يو حجت تግራይ بسنكناي بوليتيكا نهو واحد قالن كفلاله امخه بو تفلالي خنتاي لو ጥቅሞ ፀይخل انترفو نطفات تفريدو زلو امين نتግራይ እንታይ ፈሪዶም لخم زلو ينغر صنيت سب ስለዚ ተጋሩ ናይ በሐቂ እዚኦም ፖለቲካ ናይ ኤርትራ ክጸሉ ምፍታኖም ነዚኦም ከም ኣብነት ተጠቂሞም የአይቲዮም ናይዚኦም ዶክትሪን ኣብርእሶም ዝሰፈሮም ሰባት ድብልዎ ዘለዉ ንሽተይ ክንሰምዕሞም እንታን ነቲ ንሽተይ ወለዶ ኻ ስለ ዝትንክፈና ዘሎ ክንምሃረሉ ምንታይ ሎ መዓንተብ ትግራይ ባንክን ፌደራላዊ መንግስቲ ሎ መዓንተብ ትግራይ ባንክን ኤሌክትሪክን ደው እንተቢሉሲ ህዝቢ ትግራይ ወላ ሓደ ክገብር ዘይክእል ሓቂ ወይካ ህዝቢ ትግራይ ነዞም ኣገልግሎታት ካብ ህግደፍ ከም ዘይረኽቦም ርዱ እዩ ምክንያቱ ህግደፍ ንህዝቡ እኳ ዞም ኣገልግሎታት ክቅርብ ኣይክእልን እዩ ሕጂ እዚ እንታይ እዩ ንህዝቢ ትግራይ ዝያዳ ሓላይ ኮይኑ ዝቐርብ ዘሎ ኣብቲ ግዜ ትግራይ ትዕወት ክትብል ከለኻ እዞም ኣገልግሎታት እዚኦም መንዲ ዓፂቦም ነይሩ ሕጂ ኸ ብምሉእ ዝርጊሐ ንኸይምለሱ ከልኪሉ ዘሎ መንዲ እዩ ኣብቲ ውዕል ፕሪቶርያ እንታይ እዮም ተሰማሚዖም እንታይ ከምሲ ኤርትራ ዘተሓሓዝ ኣለዎ ኤርትራ እኮ ልችም ማይን ክንበኩም ኢና እኮ ይበለዎምን ከምቲ ቅድሚ ሕጂ ተዓፂኹሞ ዝነበርኩም ክትዕፀቡ ግን ኣይነፍቅድን ኢና ኢልዎ እዚያ ነገር እዚያ ድማ ንማንም ሰብ ፀገም ትፈጥር ኣይኮነትን ትግራይ ክዕፀወሉ እዚ بتخكل نسبة تجراي زحلنا يرون تزخون سي أبي أحمد سلم تاي اللي تشز غرصة تجارسي أكلنا إثيوبيا كينياويان أورومو مس كينيا زرخبو كاب كينيا شجروم لك فتحوا زخل كلهم حيلي يلا بوجن السودان كمو تمام حركة بدليتهم اتهم بوجن إيرترا لو إثيوبياويان تجارون بحري إثيوبياويان كوينة كات وصرا من لغة إثيوبياويان يمدما مس إيرترا ركم تجبروا بافدق بحرنا إيرترا تتقوموا سلم تايس أجمع يخون بعد الزجن عمون جزء كل تهزب ركب كل دليونيا ترجمون لهم بوليتيكا ومشكات خطقهم ولا منبر نايب حكي تهزبي شجرون كفتح يدلونيا رجس أني أدحر قرب تلاقي أبي عوض قبله مخانم دروك قبل جميرة مع لونديم هو حتى اللي من الناس اللي زبلوا هو حتى نهزبوك واس أصغل أمين نزياتهم زكاة تلسبن دي دحزنني بعبيو أبزيا حنت زربانيرا نبزح سبون كسب الله والسعيد وانت غيش وازن بريو درجة مبزحته كم reference point تتكملوا زلوزي Center for Research and Documentation مع كل مرمرن سندان حجراويان زبليو أبزي يسوس تقصد زلو نتبتات نزل تنبيه كاتراي بوليتيكا نتعيشل ناي بوليتيكا عبت مرتك خوان زغليو هو حد مسير تركب مقبار بوليتيكا ليفرج يدفتر له بوليتيكاوي قبل التنت تسمع النت يدفتر له مغنياته أبي أحمد هو حد بينه تعاطي زلو أبي ديو لتشم بانكن سلزلو كعاص وكاينا بله دليت خقبر خلي نسبة تجراي هو حد بوجن إيرترا أكسس ناي بحرن ناي قرباتن كلوه كم زغل تفليتو كنت يجبري هو حد قبل التنت الله هو حد قبل التنت سلزلو ودما نزل بوليتيكات نزل فلت أنت تمهرك خابهم تبغي قبل التنت كم زلو دروت وسيد وزلو سجمتي أمباسادرنا أمريكا أمبربر نابله نشرة 5 مسجير والله ኢትዮጵያ ኤርዊን ማሲንጋ ትግራይ ውዕለላም ወሓት ካብ ቦርድ ምረጻ ብዝተሰረዘሉ ጽባሕን ጽምዶቲ ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ክንፍ ወሓትን ሻዕብያን ብዕሊ ኣብ ዝኾነ ልኩነታት እዩ ኣምባሳደር ኣሜሪካ ናብ ትግራይ ከተማ ሽረ እንዳስላስ ተጓዒዘሎም ኣብታ ከተማ ድማ ጎና ጎን ትዕዝብትን ርክብን ምስ ካብ መረቦቶም ስመዛበሉ ወገናት ምስ መራሕቲ ዝተሰረዘ ወሓቱን ተራኺቡ ዘትሕላም ኣብቲ ዘተ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልን ሓላፊት ቤት ጽሕፈት ወሓት ወይ ዘረፋት ለወር ገብረ እግዚአብሔርን ዝመርሕዎ ጉጅለ ወሓት ተሳቲፎም ኣሎም ወሓት ካብ ቦርድ ምረጻ
ንምስራዝ ስዒቡ ጥርዓን ኣብ ሕብረት ኣፍሪቃ ህፁፅ ኣኼባ ክካየድ ዝፀውዖ ኮይኑ ዛጊድ ግን ዝተዋህቦ ምላሽ የለን ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ዝተኻየደ ዘተ መራሕቲ ህወሓትን ኣምባሳደር ኣሜሪካን ህወሓት ቅርትኡ ነቲ ምስራዝ ስዒቡ ክፍጠር ዝኽእሉ ስጋኣታትን ሓሳቡ ኣቕሪቡ ክኸውን እዩ ተባሂሎም ሰላምን ምዝላቕን ኩነታት ተመዛበልቲ ሕዝ ዘሎ ኩነታት ንምዕዛብን ናብ ሽረ ዝተጓዓዘ ኣምባሳደር ኤርቪን ማሲንጋም ስምምዕነት ምቁራጽ ተጻብኦ ፕሪቶሪያ ብሙሉእነት ክፍጸም ነቶም ዘለው ጸገማት እቲ እንኳ መፍትሒ ክብል ገሊጾም ኣምባሳደር ኤርቪን ማሲንጋ ኣብ ማእኸል መዕቆቢ ተመዛበልቲ ሽረን ኣብ ተኸባቢ ዘለው ማእኸላትን ተዛዊሩ ተዓዚበሎም እቲ ኣምባሳደር ኣብ ዑደቱ መሕዘኒ ኩነታት ተመዛበልቲ ከም ዝዓዘበ ኣሜሪካ ትገብሮ ዘላ ሓገዝ ከም ትቆጽለልን ገሊጾም እዚ ግን ዘላቕ መፍትሒ ኣይኮነን እቲ ዘላቕ መፍትሒ ተመዛበልቲ ብመሰረት ስምምዕነት ፕሪቶሪያ ብህጹጽና ብምርበቶም ክምለሱ ምግባር እዮም ኢሎም እቲ ተመዛበልቲ እውን ቆምቲ ተረዳእቲ ዘይኮኑስ ናብ ምርበቶም ተመሊሶም ስርሖም ክነብሩ ልዑል ድሌት ከም ዘሎም ገሊጾም እዮም ኢለሎታ ኣምባሳደር እዚ ሕጂ ካብ ምንታይ ዝመፀ እዩ እንድሕሪልካ ነዚ ኩነታት እዚ ሓደ ካብቲ ህወሓት ፖለቲካዊ ፀብለልትነት ወይ ከዓ ሌቨሬጅ እናፈጠረ ክኸይድ ከሎ ብወገን ኣብይ ኣሕመድ ከም ድሌቱ ክደቕሶ ከምዘይክእልን ኣተሓሒቱ ድሌቱ ክገብሮ ይኽእል እየ ወላ ሓንቲ ሓይሊ ዘይብሉ እዩ ማለት ህወሓት ኣፅዋር የብሉ ወላ ወታደራዊ ዓቕሚ ንኣቢ ከፍርህ ዝኽእል ኣለዎ ክንብል ኣይንኽእል ኢና ነፍሱ ክከላኸለሉ ዝኽእል ዓቕሚ ክህልዎ ክእል እዩ ንኣቢ ዘፍርህ ነገር ክህልዎ ይክእልን እዩ ምስ ኤርትራ ዝገብሮ ርክብ ግን ዝለዓለ ተሰማዓነትን ተፈራህነትን እዩ ዝውስኸሉ ምክንያቱ ኤርትራ ሓያል ምዃኑ ስለዝፈልጥ ኣቢ ካልኣይ ድማ ህወሓት ምስ ካልኦት ሓይልታት ንደገ ክራኸብ ዝለዓለ ዕድል ስለዝፈጥረሉ እቲ ድራማ ብኣታቶም ወገን ጭንቀት ጀሚሩሎም ከም ዘለዎን ባዕላዎም ክዛረብዎ ጀሚሮም ኣለዎ ስምዕዎ ኣብዚ እቲ ዘሎ ኩነታት እዩ እዚ ለማንኛውም ጌታቸው አሰፋ አስመራ ቆይቶ ከልጆቹ ጋር ተገናኝቶ ወደ ሳውዲ ሄዷል ወደ ሳውዲ ሄደው በሱዳን ፓስፖርት ነው በቀደም ዕለት ይዤው መጥቼ ግን ያልተናገርኩት ነገር ነበርና ከአንድ ይቅርብ ሰው ማለት በውጪ ይገኝ ታማኝ ምንጭ ሁኔታዎችን የሚከታተል የግብጽ የደህንነት ኃላፊና የሱዳኑ ከጌታቸው ጋር አብረው ነው የሚሰሩት ብቻ ሳይሆን ወደ ኤርትራም እንዲሄድ ያመቻቹት እነዚህ አካላት ናቸው ስምምነት እንዲፈጠር በማድረግ ማለት ነው የሱዳን ፓስፖርት አግኝቷል ጌታቸው አሁን በዛ ነው ሳውዲ የገባው ሳውዲ ማን ትኬት ቆረጠለት ባለሀብቱ ናቸው ከማን ጋር እየተገናኘ ነው የት ነው ያረፈው በዝርዝር እንመለስበታለን እያንዳንዱን ነገር እየተከታተልን እንደሆነ ግን ሊታወቅ ይገባል አሁንም ደግመን ኢትዮጵያን ከሚገድል ኢትዮጵያን ሊያፈርስ ከሚፈልግ ኃይል ጋር እጃቸውን እያረዘሙ ያሉ ባለሀብት እጃቸውን እንዲሰበስቡ እንፈልጋለን እዚ ሕጂ መንግስቲ ዲ ወላ እንታይ ካ ክትብሎ ትኽእል ገለ ካብቲ ስለያና ኢንሳ ዝመፅእ ሓበሬታ ከም ዘሎ በዚ ካ ትፈልጥ እዚ ጌታቸው ኣሰፋ ዝበሃል ዘሎ ሓደ ካብቶም ናይ ሃገራዊ ድሕነት ናይ ኢትዮጵያ ሓለፍቲ ዝነበረ ኣብ ዝበነ ህወሓት ኣገዳሲ ሰብ እዩ ንሱ ኣብዚ እዋን እዚ ብመንገዲ ሱዳን ገለገይሩ ስለያ ናይ ግብፂ ብዝተሳተፎ መንገዲ ነስመራ ኣትዩ ካብ ኣስመራ ድማ ንስዑድያ ከም ዝኸደ እዩ ዝንገር ዘሎ ናይ ሱዳን ፓስፖርት ተዋሂቡ ገለመለ እዮም ዝብሉ ዘለዉ ረስኒ ፈጢሩሎም ከም ዘሎ እቲ ምስ ኤርትራ ዝፍጠር ዘሎ ዝምድና ድሮ ረስኒ ፈጢሩሎም ኣሎ ሓደ ብሓደ ጭንቀት ፈጢሩሎም ኣሎ እቲ ዝግበር ዘሎ ስራሕ እቲ ፅምዶ ድማ ኣብ መወዳእታ ናይ ኣቢ ዕሸላዋት ተሓሳስባ ብጭንቀት ንኽብላዕ እሞ ባዕሉ ነታ ትቃፀል ዘላ ሃገር ባዕሉ ንክፍንጅራ ካልእ ኩናት ከይተበፅሐት ዕላማ ነዚ ዕላማ እዚ ንኸይሰልጥ ኣብ መንጎ ኤርትራውያን ድራማ ክፈጥሩ ዝፍትኑ ድማ ናይ ብሓቂ ዕድል መድረክ ክንከፍተሎም የብልና እዚ ኩናት እዚ ወይ እውን እዚ ናይ ፅምዶ ጉዳይ ኣብ መንጎ ኤርትራውያን ዝግበር ዲስካሽን ኣይኮነን እዚ ኣብ መንጎ ሓደ ንፁር ዝኾነ ዓንዳር ዝኾነ ኣብ 4 ኪሎ ኮፍ ኢሉ ናብ ኩሉ ሓዊ ክተፍእ ዝኽእል ሓደገኛ መራሒ እዩ ስለዚ ባዕሉ ኣትይዋ ዘሎ ሓዊ ብኩሉ ተቃፅሎ ስለ ዘላ ኣብ ጭንቀት ስለ ዘሎ ካልእ ስጉምቲ ንኸይገብር ስምዖም እጂ እታ ንእሽተይ ክፋል ስታሊን ናብ ኤርትራ ዝኣትዋ ዝገብርዎ ዘሎ እቶም ኣክቲቪስት ስራ እዩ ገባ ስታሊን ኣስመራ ገባ ሰምታችሁ ሰማችሁ ይሄን ጉድ ጨፈጨፉን ዘረፉን ገደሉን ሲላቸው የነበሩ የሻቢያ ወታደሮችን ሄዶ ሰላም ሊላቸው እንኳን ጨበጣችሁ ልትላቸው ነው ሕጂ ናይ ስታሊን ናብ ኤርትራ ምእታው ኩሉ ዓይነት ስምዒት እንዲ ድፈጥር ዘሎ ኤርትራኻ መቸም ነዛ ኩነታት እዚኣ ክሳዕ ክንደይ ከም ዘንበድብድዋ ዘሎ በዚኻ ትፈልጥ ከምዛ ትሪእዋ ዘለኹም ስታሊን ምስ ናትናኤል ድማ ኣብ ኣስመራ
እስክትሽም እናበሉኻ ኣብ ሶሻል ሚድያ ምስ ወፀ ክዕብዶም እዩ ገለ ኢሉ ነቶም ከምኡ ዝብሉ ዝነበሩ but this is politics እንድሕር ዘይርዳእካ ኮይኑ you will have a big trouble ፖለቲካ ተቀያያሪ እዩ ቀዋሚ ፀላኢ የለን ስለዚ ኩሉ ግዜ ተጠንቂቅካ ክትከይድ ኣለካ ፖለቲካ ነገራት ምስ ረብሓኻ እዮም ዝቀያየሩ ኤርትራ ድማ ኣብዚ እዋን እዚ ንኣቢ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዘለዎ ቁፅፅር ከተውድቆ ኣብ ኢትዮጵያ ሙሉእ ተቆፃፀር ነታ ኢትዮጵያ ብሓባር ንከይጭብጥ ወይ ንከይሕዛ ኩሉ ዓይነት ስራሕ ንክትገብር ግዴታ እዩ ዘለዋ ምክንያቱ ንሃገራዊ ድሕነትካ ንሃገራዊ ረብሓኻ ኣቀዲምካ ክሰርሕ ኣለካ ናትካ ግለሰባት ምስ ስታሊን ብዙሕ ፀገም ነይርዎም ክኸውን ይኽእል እዩ ስታሊን ኣብ ግዜ ኩናት ናይ ትግራይ ብዙሕ ተዛሪቡ ክኸውን ከም ዝኽእል ኣነ ይከታተሎ ስለ ዘይነበርኩ ኣይፈልጦን እየ ነይረ እቲ ፖለቲካ ኣብ መንጎ ኩናት ናይ ኤርትራን ትግራይን ኣነ ይተኸታተልኩን ሓቂ ነው ዝረብ ኣብ ሚድያ ይከታተሎ ይነበርኩን ኣብ ሚድያ ነይረ ግን ካልእ ይሰርሕ ነይረ ሸው ጠቕላላ እቲ ኩናት ሕልፍ ክብል ገለ ንእሽተይ ነገር ክኸውን ከሎ እቲ ኩናት ህወሓት ይጋጋ ከም ዘሎ ወይ ሓደጋ ይፍፅም ከም ዘሎ ተዛሪበ መዓት ተቃውሞታት መፂና ፖለቲካ ስለ ዘይነበርኩ ምክንያቱ ሽዑ ህወሓት ምድጋፍ ትግራይ ትዕወት ሓያል በይ ስለ ዝነበረ ብዙሕ ዘረባታት ነይሩ ብሓፈሻ ግን እቲ ነገራት ግን ኣነ ብናተይ ድሪዮ ዝነበርኩ ኣብ ፖለቲካ ስግር ኢለየ ዝመፅእ ነይረ ወላ ብሓፂሩ እዚ እንታይ ይብል ነይሩ መን ኢኸ ማን ኣይፈልጦን ነይረ ስታሊን ሕጂ ድሕሪ ኣብ ፖለቲካ ምስ መፅኹ ዝያዳ ክሪኦም ጀሚረ ማለት እዩ ትስርሖም ሽዑ እውን ኣንፃር ኤርትራ ብዙሕ ዘረባታት ዝዛረብ ከም ዝነበረ ይግዳስ ኣብይ ኣሕመድ ትማሊ ኤርትራ ዘድሓነቶ እንታይ ይብላ ኣሎ ሎሚ ኤርትራ ኩሕጣ ይብላ ኣሎ በዓል ስዩም ተሸመ ኤርትራ ጅግና ከመይ ኤርትራ የለን ዝብሉ ዝነበሩ ሎሚ ኤርትራ ንምድምሳሳ ለይትን መዓልትን ክዛረቡ ይውዕሉ ኣለዉ እዚ ኣስተውዒልካ ምርኣይ ድማ ልዑል ኣገዳስነት ክህልዎ እዩ ኤርትራ ኣብዚ እዋን እዚ ኣብ ካልእ መድረክ እያ ዘላ እዚ ኩነታት እዚ ድማ ክእለየሉ ዝኽእል ዕድላት ስለ ዘሎ ልዑል ጥንቃቐ የድልዮም እዚ ናይ ህወሓት ይኹን ናይ በዓል ስታሊን ምንቅስቃስ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት እንድሕር ተረዲና እቲ ፅምዶ ኩሉ ሰብ ይቕበሎ ዘሎ ከይመስለና እዚያስ ከስምዖ ፍርዲ ከተማ መቐለ እዋኑ ዳያኑ ኣብያተ ፍርዲ ከተማ መቐለ እዋኑ ንዘይተፈለጠ ግዜ ስራሕ ዳይነት ጠጠው ከም ዘበሉ ገሊፆም ብፅሑፍ ዕላዊ ኣብ ዝገበርዎ መረዳእታ ኣብያተ ፍርዲ ከተማ መቐለ ኣጋጢምና ኣሎ ብዝበልዎ ናይ ድሕንነት ስግኣት ዝምልከቶ ኣካል ተዘራሪብና መፍትሒኡ ክሳብ ዝግበረሉ ማእኸላይ ቤት ፍርዲ ከተማ መቐለ ሓዊሱ ኣብያተ ፍርዲ 7 ክፍለ ከተማታት ዳይነት ኣገልግሎት ጠጠው ኣቢልና ኣለና ክብል ሓቢሮም ካብ ቀረባ እዋን ናብዚ ዝረአ ዘሎ ፀጥታዊ ኩነታትን ኣብ ኣካላት ፀጥታ ይስዕባሎ ዝበሃል ፀቕጥን ትካላት ህዝቢ ብፍላይ ድማ ኣብያተ ፍርዲ ክሳብ ምዕፃው ምብፅሑ ንብዙሓት ዘተሓሳሰበ ኮይኑ ኣሎ መቸም እዚያ ዘረባ እዚኣ ብብዙሕ እያ ትዘውር ዘላ ሕጊ ኣልቦነት ኣብ ትግራይ ኢና በርትዐ ይኸይድ ከም ዘለዎን ብፍላይ እቲ ልዕልና ሕጊ ትሕግስ ንኩሉ ብማዕረ ክዳን ከም ዘይክእል ብዙሕ ከይዛት ከም ዘለዎን ይወፅእ ኣሎ እዚ ኸ ሓደ ካብቲ እቲ ሲስተሚክ ፕሮብለም ኣብቲ ትግራይ ዘሎ እዩ ብዙሕ ክፀሪ ዘለዎ ብዙሕ ፖለቲካዊ እቲ ኣብ ፖለቲካ ዝዝረብ ዘሎ ኩነታት ተሪእኻዮ ነቲ ክልል ከም ሓደ ኤንቲቲ ከም ሓደ ጥሩፍ ክልል ኮይኑ ንክንቀሳቀስ ፀገም ዝፈጥር ኢኻ ትርኢ ዘርከበ ነናቱ ፖለቲካዊ ትንተናን ፍልስፍናን ዝድርብየሉ ቦታ ስለ ዝኾነ ነቲ ዘሎ ሽግር ነቲ ናይ ፖለቲካ ዓዘቕቲ መመሊሱ ናብ ፀገም ዝእቱ እዩ ስለዚ ተጋሩ ዘለዎ ፀገም ቀሊል ፀገም ከም ዘይኮነ እቲ ዘለዎ ፀገም ንክወፁ ድማ ከቢድ ብድሆ ይፅበዮም ከም ዘሎ ጥራይና ምርኣይ የድሊ እቲ ልሂቃን ቀፃሊ እናተኣከቡ ዝዘራረብዎ ዘለዉ ንሓትሕዶም ድማ ንምስምዑ ኣፀጋሚ እናኾነ እዩ ዝመፅእ ዘሎ ግን ኣብ ነፍሶም ጥራይካ ዝተመርኮሰ ከም ዘይኮነኻ ምግንዛብ የድሊ ኣብዚ እውን ሓንቲ ዘረባላ ስምዕዋ እስከ ዳርጋ ዝብልዎ ዘለዉ እዩ እውን ንሶም ዘይሰርሕዎ ነውሪ ኣብ ዘየለሉ ዓዲ ነውሪ ከይንሰርሕ ኣይንሰከፍ ኣብ ጉድ ፌስ ዝብል ተፃሒፉ ቴክስት ቡክ ዴፊኒሽን እምበር እዞም ሰባት እዚኦም ክፍፅምዎ ደሞ ይኽእሉ መን እዩ ጉድ ፌስ ካብ መን እዩ ኣነ ጉድ ፌስ ኤክስፔክት ዝገብር ህፃናት ካብ ዝድብድብ ዝነበረ ስርዓት ወይስ ህፃናት ንክድብደቡ ክዳሎ ዝግብኦ ዝነበረ ስርዓት ክምክት ንዘይከኣለ ስርዓት ሞ እስካዕ ሕዚ ሪስፖንሲቢሊቲኡ ኣክሰፕት ምግባር ንዝተሰኣነው ስርዓት ድዩ ኣነ ጉድ ፌስ ዝፅበየሉ ዝኾነ ሰብ ሕወሓት ክትጠፍእ ኣለዋ ክብል ይኽእል እዩ ሕወሓት ስቕ ኢላ ድያ ዝኾነ ማሕበር ኮይኑ ስቕ ኢላ ድያ ክትብተን ብኸም ድያ ትብተን ክንደይ ዕጡቕ ሓይሊ ዘለዋ ክንደይ ኣባል ውድብ ዘለዋ ውድብስ በቃ ስቕ ኢላስ በቃ ተበተን ተባሂሉ ድዩ ክብተን ንኣብነት ኣነስ ስቕ ኢለ ድየ ክብተን ኩሉ ግዜ ኣይንሰራየን ምክንያቱ ኣህባይ ከማንሲ ን100 ድዮም 50 ኮይኖም ተወዲቦም ይኸዱ ኣብዚ ኣከል ጉዛይን ሰራየን ዝበሃሉ ግን ዓሌታውያን ስለ ዝኾኑ
10 سبات كدمامص يكلن يوم أهباي حشخاب أكل جزاين سراين ريوم اللهم هجي أبتينا إيرترا كراكس أبتينا إيرترا زلو دايناميكس نقع نمفتار أمونغو هزب إيرترا زلو سأجمعات نمجدات زجبر زلو كونتاتنا نرزلنا it's a very sad cheap propaganda أمونغو بس زربازي تابي زبقة زلو سلمنتايكم زخون زلو نزي كفتر زغل صمدون مفراس مخانون بقمت قالوا دما هزب إيرترا حدنت ناتو إن حيالي مسلو زلو نقعاتنا فتر كاش جريس لذي نزل ربازي كنسمع لنا كابس على هيك كم زمسو زلو مصبوق يركض عنك خلالو حدنت نايز بيرترا دما يفتن سلو زلو حجون نزي فتنازي بزبالة نطبي كنسقرو خمزة لنا نزي عطوم أدل هيبنا أبن حدك أبتن شاطوم زدربي وزلو رسع زخونة بوليتيكاتيغا مسحوخا مسحفتغا بأس مغنيات كل وكا يبلون سلايخا ناتك حبرت كفرس كفتن مجمري يكونن كل جزية كنت أقول لكم أتي أوراق جوات حساس بعد ما بخلي تفني زلوا أبزي سوشيال ميديا نعود رايم شير تقول زلوا جزاوتن سبكين تسديدوا معلوم جزاوت كنا اللوي جزاز فلو أرجعويان اليوم على اليوم سألوا أبغى بقول زايد جزاوتي زتعطوا عادة جزاوتي زتعطوا عادة على قولت زتعطيني هجي اليوم سبعة زياتهم زي فيديو زي نايم عاص مخانو أبت السوشيال ميديا الرقيبة سلمتاي كما قاتيمو أبير ترازلو سأقم أبحد زوبا أبحد ورجع أبحد كبابي أبحد عدي استدرتي كوننا كل يرتراز نبرت سأقم يديرو ندحر زيادة أب كبابي إذا زربازي أسأل زدوغمو بعل زيوم نسخاتكم تحت تيخ من يدخل لقاتيمو زلو نبعلو بتقين بتجن أبزو وانزي ندحري تمليسكا زتقفش فايلات ببزح السوشيال ميديا شرك بحال نرى لنا نتحدث نيتزبي كفتات نزغل واتش عود إنك أقبرو كنيات معلتنا سنة مخانو دما أي تسحاتو سلازي كل عينات فتناتات أما نقدك سأنهيو قداي نايت فتناتات كي تخون تزبي نقيحو تداليو نك خيد دما ناي ووترو تعويتنا أيو حجي أبتنا كنيات ناس نزرلو good spirit كن كيرينا كلتا نقر اسكا شركة قبر لكم كد من أبو مخادي جاسك سمعو لي It's not just Africa. What cities in the world can you walk around at night with a big old pizza and a big old camera and look like nothing's going to happen? I feel blessed. This is East Africa, guys. This is Eritrea. It's fine. It's super safe. In the world... إذا فيديو زيا قلق سب بقليلو حدا سب حدا يوتيوبر متي زبلا كندي سبات ميناي كويني قال زبلا سبالو أمين إتها زبلا زربا إيرترا بزلا على منقدي ماركت كدبرا زلويا إيرترا أب أفريقيا سب كاميرو تشكيمو فرق ليتي الناس زورا نفس فيلم خبر لازغل زخون يكون سرقن حدا كان كي تسمعوا this is a blessing he's right إزي أب علم أبو حداد بوثات رايك ترغبة تخلي إزي نفسه زخ على ماركتينج كتزدليو سراحي مغنياتو سيفتي مالت كسر حدايو أيكونن ليتك أتر خمس غير كحد كده بزحات كتماتات كبيري سلازي إيرترا اتزقود لنا انترنت قديلو واي فاي قديلو قلملا قديلو أبو تراي فريهنا ناتنا باللجعتات تنكسرية بلان انترنت كالنا أبكال عليو سلام الرقاتن وحسنتني زي اللي بكالن أبي وقت كت انترنت عليك نفسها أبزغت كاي كسرعن كت قتلن تغل مهانكات تسمعك تقول انت قبل القى انترنت الانترنت هيدلنا يكون إيرترا زلوات أجاتات نقدميت كنا مسكن كلالنا and this was one of the testimony وين سبوق زخنا مسكرنت زرعنا ليو نقصل كاليتي أبز حلفت فيديو يدسجر كوا كركن فتنينا سلزي مستينا معلتنا سنت فايب سرلو خاخن كيد تعزتنا ليلى قبل خمس كده مع اسمراي لو ما عندي كارنيفالي وعينو خبص ما عاد كرو وعنا مسك حوبوي مسك واتي مالتين هلواكم زينين مرحبا ليلى مسبيت السبكن دك حوبوخن من مخانا كيفلتنا هنجن كبير ترازوس أسئلة كل جزء دس لزبلنا نعي يغني لنا ناي كارنيفال سل تادم صاحبنا وقال عخب لا بلايو امباركون على الزاوير ناخذ بلغ مع كارينا كلاتكم عبدقاد اللغم يتم كتريوا كارنيفال عن عدنكم بكا كابكم زبلنا كساب نعدي نخيد كاين دومكم انتاي ايرلينك كيدو من لالو سكاي السلام عليكم ورحمة الله وبركاته. أنا لما عندي قبل فارس وريله لما عندي متزين أصعدي. ما شاء الله قروم الله
وان شاء الله بسلام ودحان الحلف قلنا مبروك لبزبنكا بزلا على درجه اينا تدالينا له ازيو تهزبي تدسيتو ناطنتو يستماغرن يعزبنا له مالتيو كمزي عمت ان شاء الله ندمت ما خبزن العلهم قبرو عمت كمزي حج استولت كويني تسمعني كله تسجيروس ابعالن اب مصمبالن بزحنا سالات خبر دمم زفسسو سالا هيوت ناي بحكي زي ناي قنات ناي معلتنا صنت كم حدا عبي فيستيفال كوينو نكلتا سلسته معلت قصل زخيل بمخانو ناي بحكي دس بلاكاتي ناي بحكي ولا نت كل سرح ناي تحجر ونا قداسي زي تي بيزنس ناي تعدي حزب ناي تعدي ناي فيكيشن زي زخون زلو كالتشر دما يفطر له زي زي ناي معلتنا صنت بفلاي مستي ناي غزي توريزم ناي ارترا ابزع ابيلو ناي عالم ناي تزوبا اقداس فصامه كونيو ስለዚህ ኢንዲፔንደንስ ዊክ ተባሂሉ ናይ ፌስቲቫል ናይ ሓደ ዓቢ ኮንሰርት ታዲዩ ብዙሕ ነገራት ክግበረሉ ዝኽእል ብዙሕ ሰብ ድማ ማእሲ ቬኬሽን ዝኸይድ መሲልኩም ኣከምዚ ብዙሕ ሰብ ዝተባሉ ስለዚ ናይ መዓልቲ ናጽነትና ናይቲ ፌስቲቫልና ናይቲ ናይ ፈንቅል እዚን ሰለስተ ኣገዳሲ ካልኦቱን ኣለዋ እንዴን እዚኣተን ካብ ሓደ መዓልቲ ናብ 4 መዓልቲ 5 መዓልቲ ሰጊረን ፈንቅል ኣባፅዕ ስለ ዝበዓል መዓልቲ ናጽነት ኣብ ኣስመራ እውን ኣብ ሙሉእ ኤርትራውን ስለ ዘሎ እዚ ab መጻኢ ካላንደር ናይ ኤርትራ ወይ ናብ ናይ ቁጠባዊ ትራጀክተር ናይ ኤርትራ ምስቲ ናይ ቱሪዝም ኢቨንትስ ተሰሪዑ ኣብ ኤርትራ ማኣስ ትበጽሕ ማኣስ ኢቨንት ዘሎ ክበሃል ከሎ ምዛ ተሓሒዝካ ክግበር ይኽእል ስለዚ it's really beautiful ብዝበለጸ ግን ብዝበለጸ ተቐዲሑ ክመጽእ ከሎ ድማ ነቲ ዘሎ ጽባቐ ነቲ ዘሎ ኩነታት ነቲ ዘሎ ሓጎስ ينصبارق كنيشن احنا خمس مرات تقديمات قلصو زلا بمخنيات بعل كنيات بعل ناصنت زغبر زلو ناي كارنيفال مريتي كم زتريو دلهم بچا ገለገለ ሰባት ካለው እንታይ ዝብለ ኤርትራ እንታይ ኤክስፖርት ዝግበራሎ this is export my friend ቢዝነስ ተቀይሩ ናይ ቀደም እዚ ሁሉ ፊልምታት እዚ ሁሉ ስነ ጥበብ እዚ ሁሉ ቪዲዮታት ካብ ኤርትራ ዝወዘሎ ኤክስፖርት ናይ ኤርትራ እዩ ምክንያቱ ፍርያት ናይ ኤርትራ እዩ ናይ አሜሪካ ሓደ አገዳስ ኤክስፖርት ታይዲ ሃሊውድ ቆይ ፊልም ቆይ ስለዚ ኤርትራ ፍርያት ናታ ጥበብ ናታ ፍልጠት ናታ ኤክስፖርት ገብራላ ናብ ደገ ዘለና ኣብ ደገ ኮይና ንሪዮ ዘለና ድማ ኣካል ናይ ተቆጠባ ናይ ኤርትራ ኢና ንሕና ንሪዮ ስለ ዘለና ዝበለጸ ስራሕ ይስራሓሎ ዝበለጸ ነገር ይቅዳሓሎ ኣብ ዓድና ድማ እቶም ከምዚኦም ጆርናሊስትስ ድዩ ቀዳሓይ ድዩ ካሜራማን ድዩ ልቹ ዝሕዝ ድዩ everybody is involved in this kind of festivities ስለዚ እዚ ኣቃሊልካ ክረአ ዘይብሉ መሓውር ናይ ቁጠባ ናይ ሓንቲ ሃገር እዩ ህዝቢ ድማ ክሕጎስ ካብ ሓጎስ ናይ ህዝቢ ዝበልጽ ነገር የለን እዚ ኩለን ኣዴታትና ተኸዲነንኦ ዘለዋ ሽፎናት ሓድሽ ክኸውን ይኽእል እዩ ንዑዱ ሰርሑ ዝነበሩ ሰሪሖም እዮም እቲ ነፀላታት እቲ ኩሉ ዴኮር ኩሉ እዚ ትርእይዎ ዘለኹም ንቁጠባ ናይቲ ሃገር ፍሕፍሕ ከም ዝብልን ከም ዝንቀሳቐስን እዩ ዝገብሮ ዘሎ ባንዴራታት ሰብ ተሰኪምዎ ዘሎ again ከምዚ ዓይነት በዓላት ንጂዲፒ ናይ ቁጠባ ናይ ሃገር ዓብይ ኣገዳስነት ዘለዎም እዮም ቱሪስትስ ካብ ደገ መፅኦም ዘሎ ኤርትራውያን ኩሉ እዚ ንሪኦ ዘለና ተራ በዓል ጥራይ የስ እቲ ዝዓበየ ሃገራዊ በዓልና ኢና ነብዕል ዘለና ግን ንስለ በዓል እንታይ እመለዎ ኣብ ዓመት ሓደ ግዜ ሰብ ተኣኪቡ እንታይ ቁጠባ ዘይርድኦ ሰብ ብዙሕ እዩ እዚ ንቁጠባ ዓብይ ኣገዳስነት ዘሎ ፍጻመ እዩ ስለዚ እዚ በዓል እዚ እቲ መንግስቲ ስቑኢሉ ይኮነን ብዓመት ደረጃ ብዙሕ ውዳብን ብዙሕ ስራሕን ገይሩ ዘቕርቦ ኣብ ቁጠባ ናይቲ ሃገር ኣብ ባህሊ ናይቲ ሃገር ኣብ ታሪክ ናይቲ ሃገር ኣብ ሓድነት ናይቲ ሃገር ዘይነዓቕ ገጅፍ ኣበርክቶ ስለ ዘለዎ እዩ ዝግበር ስለዚ ኪኖት ንሪኦ ዘለና ስእሊ ፅምብል ኪኑ ዝኸደ ትርጉም እዩ ዘለዎ ድሓር ድማ ትውርሻ ካብ ሓደ ወለዶ ናብ ካልእ ወለዶ ከተስግሮ ብውዕውዕ መንፈስ ነቲ ዝተኸፍለ ዋጋ እናዘከርካ ነዚ ዘሎ ሓድሽ መድረክ ድማ ንምፅምባሉ ካርኒቫል ብርክት ዝበለ ህዝቢ ወፂኡ ዘሎ ብጣዕሚ ሕጉሳት ኢና ደስ ዝብለካ ብጣዕሚ ሕጉስ እዚኦም ትሪኦም ዘለኹም ብምሎም ንሕናዮም ከባቢ 1,000 ዝኸውን ህዝቢ ወፂኡ ዘሎ ከም ናይ ለንዘበን ርኢና ይንፈልጥና ብጣዕሚ ኢና ተሓጒሰ ዘለኹ መጀመርታ ንሓይልታት ምክልኻል ኣብ ቁርና ሰሓይታን ምእንታና ኮፍ ኢሎም ዘለዉ ሃገር ዘውሓሱን ሃገር ዝከላኸሉ ዘለውን ሃገር ዘልምዑ ናብ ህንፃ ዘለዉ ለይቲ ምስ መዓልቲ መጀመርታ ንዕኦም የውሃና ድሕሪኦም ከዓ ክብርን መጎስን ንሰማዕታትና ነዚ ብርሃን ደራእዩና ከዓ ብጣዕሚ ክብርን መጎስን ይብልኽል እዞም ሰሚዖም ተለኽናህና እዮም በብሎም ኣብ ማእኸል ህዝቢ እየ ዘለኹ ብጣዕሚ ሕጉስቲ ደስ ኣጥዕላሊ ደና ይብሉ ትግራይ ናይ ብሓቂ ደስ ዘብል ኢንቫይሮንመንትን መድረኽን ኢና ንርኢ ዘለና ኣገይን እዚ ዕንደራ ኣብ ከባቢና ዘሎ ኣብ ጎረቤትና ዘሎ ኣብ ቤርሊን ክኸይድኩም ክትሪእዋ ስለ ዘለኩም እየ ድምፂ ዘየስማዓኩም ዘለኹም ናይ ብሓቂ ረይወቲ ህዝቢ ብዝተፈላለየ ባህላዊ ኣከዳድና
مودرن كدان ديكونه بت بحالنا كبرتات نايز بيرترا بزعقبه منجدن ريو سلازلنا it's beautiful it's really rich حبتام زخونه بحالن كبرن زلو حزب سلازخونه ازي مس غزي انا كوادس بلن نزي ابدا زبلت سبوت ناس مرا خوينه كقدحون كمزا حجي دزاربا زلو خدما اون سبوت كوين ريبورت خغبر حدا معالتي حلمناتيو اند كفصم يرو غزي يكونن بحفشا جن نزي كنرخلنا كمير تراوين زلا على حبني سمعنا استخف لواغا كاب ولدنا ولدو كسجر زبي ኤርትራ ድማ بخمزه ابصرغاتات وصي زل على حقوس غلص كله تسفا نايت هاجر نتي تسفا زي بالله هاجر ولا حنت زي بالله هاجر غيرهم كشطول كاد فتنو زلو حسوت مخانو عينخ نزنخ انت تامن ويس نتوم نسوم زصحفون ولا حنت خير ايس تزاربو خانو اي خاتامن اي ثينك نورمال سب نزريون نزچبطوني كامن زخل اي هوب كابز زلو ناب زبلص كيدو اذا عمت زي كابز زلو بزبلصن بزعززن زبصح ابدغ زلو نتا كتما نتا هاجر الغلق كسع زفتر تخونلو منقد كخون امصاي دما تمنيت ناي كلنايو ايلومي ارست ابز كودي لايك غبرو سبورت غبرو دغفكم اي تقدفو نير لينك خيتكم حجزوهم نتم بزحات كالو چانلات زغبر زلوون حجزو صبو نغر نخمصانا منتان كحجز سلندلي ስለዚህ ايلومي ارستي ابز كودي ابكالك سام نرهب صبو مزياده فرغت فكم